أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واليأس من الله تعالى كفر. ئاللا تائالادىن ئۈمىدسىزلىنىش، نائۈمىد بولۇش، بۇ كاپىرلىقتۇر. كاپىرلىققا ئاپىرىدۇ دەيدۇ ئەمدى. بىز يەنە ئەقائىدى نەسەفى دەپ ئاتالغان بىر مەتنى كىتاب بار. بۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا ئاساسەن شەكىللىنىشتە ئاجايىپ كۈچ چىقارغان بىر كىتاب. بىر قانچە ۋاراق يەنى. بۇ كىتابنىڭ ئۆزى ئىمام ئەل ئاللامە تەپتازانى دەيدىغان ئەڭ كاتتا بىر ئالىم بار. تارىخى ھىجرىي 700 نەچچە يىل ئۆتكەن، 600 نەچچە يىل. شۇ ئادەم قىلغان بىر شەرھى بار. ئۇ شەرھىنىڭكى ئۆزىنى شەرھۇ ئەقائىدى نەسەفى دەپچۇ ئاتالغان. بىز ئەمدى شۇ كىتابنى ئوقۇپ، يەنى ئاللانىڭكى رەھمىتى بىلەن، مۇۋەپپەق قىلىشى بىلەن، ھازىر بۇ كىتابنىڭكى ئاخىرىغىچۇ كەلگىلىچۇ تۇردۇق. ئەمدى ھازىرقى دەرسىمىزنىڭ ئۆزىدە ئەھلى سۈننە ۋەل جامائەدىكى ئېتىقادىدىكى كىشىلەرنىڭ ئۆزى قانداق قىلىشى كېرەك؟ يەنى قانداق ۋاقىتتا دىندىن چۈشۈپ كېتىپ قالىدۇ؟ قانداق ۋاقىتتا ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، ئىمانلىق بولىدۇ دېگەننىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ يۇقىرىدىكى دەرسلەرنىڭ ئۆزىدە بۇنى توختالدۇق. مانا ئالدىنقى دەرسىمىزنىڭ ئۆزىدە قانداق بىر ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇرتەت، يەنى كاپىر بولۇپ كېتىدۇ دېگەننىڭ ئۆزىدە مەلۇم نەرسىنىڭ ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى بۇنىڭكى داۋامى. بۇنىڭكى يەنە بىرسى، بىر مۇئمىن مۇسۇلمان ئەر-ئايالنىڭكى ئاللا تائالا تەرەپتىن كېلىدىغان ياردەمنىڭكى ئۆزىدىن نائۈمىد بولۇپ، ماڭا دېگىنى بىلەن بىكاركەن بۇ، ئاللا ياردەم قىلدىم دەيدۇ، ئىمان ئېيتىپ قويساق بىزگە يوق. بىز مۇشۇنداق كۈنىگىچە قېلىپ قالساق، مەن مۇشۇنداق يۈرىمىز. قېنى بىزگە ياردەم قىلغىنى، ئۇ قىلمايدىكەن دېيىشنىڭكى ئۆزى بۇ نېمىدۇر؟ ئۇ كۇپۇرلۇقتۇر. نېمىشقا كۇپۇرلۇق؟ يەنى ئاللاغا تانغانلىق. بۇ كۇپۇرلۇق. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا ئۆزىنىڭ كىتابى بولغان قۇرئانى كەرىمدە، لا ييأس من روح الله إلا القوم الكافرون دەيدۇ. مانا ئاللانىڭكى مانا بۇ ياردىمىدىن، يەنى روھى، يەنى ئاللا تائالانىڭكى مۇشۇ رەھمىتىدىن پەقەت كاپىرلارنىڭكى ئۆزى نائۈمىد بولىدۇ دەپ، نائۈمىد بولىدىغان كىشىلەرنىڭكى ئۆزىنى، ئۈمىد كۈتمەيدىغان كىشىلەرنىڭ ئۆزىنى پەقەت كاپىر بولىدۇ، كاپىردىن باشقا كىشىلەركى، يەنى مۇئمىن مۇسۇلمانلار ئۇنداقچۇ قىلمايدۇ دەپ ئاللا مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن بۇ ئاللانىڭكى رەھمىتى، ئىنئامى، ئېھسانى دېگەندەك ئىشلار. شۇنىڭ ئىچىدىكى بىزنىڭكى مانا قايتىدىن ئاشۇ ۋەتىنىمىزگە بېرىپ، شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بولغان بىر دۆلەتنى قۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە كاپىرلارنىڭ ئۆزىنى قوغلاپ چىقىرىپ، قالغان دۆلەتلەرگە ئوخشاش مۇشۇنداق قىلىمىز. بۇنى ئاللا بىزگە ياردەم بېرىدۇ دېگەن مۇشۇ ياردەمنىڭ ئۆزىگە بۇ ئادەم ئۇنىماي، مانا مۇشۇنداق نەچچە يىل بولدى ھازىر، مۇشۇنداق قىلىۋاتىمىز، كاپىرلار مانا كۈندىن كۈنگە ھازىر كۈچلىنىپ كېتىپ بارىدۇ، بولمايدىكەن دەپ ئاشتاق قىلىشنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ كۇپۇرلۇق. نېمىشقا؟ بىزگە نىسبەتەن بۇ نەرسىكەرەكنىڭ ئۆزى، بۇ نەرسىكەرەكنىڭ ئۆزى ناھايىتى ئۇزۇن، چوڭ كۆرۈنسىمۇ، لېكىن ئاللاغا نىسبەتەن بۇ يوقنىڭ ئورنىدا. بىزنى مۇستەملىكە قىلىپ مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى 100 يىل، 150 يىل بولغان بولسىمۇ، مانا، بەك يىراق بولسىمۇ، لېكىن بۇندىن ئۆتە 500-600 يىل، 1000 يىل ئاشتاق ئىمپېراتور قىلىپ ياشىغان ۋە مۇستەملىكە زالىم بولغان نېمىلەر بار، ھاكىمىيەتلەر چوپان. مانا ئۇلارنىڭكى ئۆزىنى ئاخىرقى قېتىم نېمە قىلدى، ئۇنى مەغلۇپ قىلىپ، مانا مەزلۇم بولغان، بىچارە بولغان، ئېزىلگەن خەقنىڭ ئۆزىنى ھاكىمىيەت تۇتقۇزۇپ، شۇڭا ئۇ مۇستەقىل قىلىپ مۇشۇنداق قىلغان ئىشلارچۇ تارىختىن بۇيان بولۇقلۇق. تارىختىن بۇيان بولۇق. شۇڭا بىرلىكتە بىزگە نىسبەتەن زاماننىڭ ئۆزى بەك ئۇزىراپ كەتكەن بولسىمۇ، لېكىن ئاللاغا نىسبەتەن نېمە ئەمەس بۇ، ئۇزۇن ئەمەس، ئاز كەتمەيدۇ. بىز مانا بۇ ئېتىبار بىلەن نېمە ئۇ؟ ئاللا تائالا قۇرئانى كەرىم دېگەندەك، خلق الإنسان من عجل. مانا ئىنسانلارنىڭ ئۆزىنى نېمە قىلىپ ياراتتى ئاللا تائالا؟ ياردان قىلىپ، ئالدىران قىلىپ ياراتتى، يارىتىلدى دەيدۇ. يەنى داۋاملىق ئالدىرايدۇ. ئىشتىكى بولسام بولدى، ئانداق بولسام بولدى، مۇنداق بولسام بولدى دەپ. بۇ ئىنساننىڭكى ئۆزىنىڭكى ئالدىراڭ سەۋەبىدىن ئىشنىڭكى ئۆزى كۆرۈپ، ئۆزى قىلسا، ئۆزىنىڭ دەۋرىدە بولسا دەپ، مانا مۇشۇنداقچۇ نېمە قىلغان ئالدىراڭ گەپ. مانا مۇشۇنداق ئالدىراڭغۇلۇق سەۋەبىدىن، ئاندىن كېيىن بۇ ئىنسانلارنىڭ ئۆزى بۇ جەمئىيەت ياشاۋاتقان بۇ دەۋر، شۇنىڭدەك بۇ ۋەقەنىڭ ئۆزىنىڭكى قانداق ئىكەنلىكىنى چۈشەنمەي، قانداق قىلغان گەپ ئاشۇنداق ئالدىراڭلىق قىلىپ ھازىر دەرھال بولسا بولدى دېگەن گەپ. بۇ ئۇنداق بولىدىغان ئىش ئەمەس. بۇ ئۇنداق بولىدىغان ئىش. دەرھال بولۇپ ھازىر بۇنداق بولىدىغان ئىش ئەمەس. بۇنداق بولۇشنىڭكى بىر قانچە نېمىلىرى بار، شەرتلىرى، سەۋەبلىرىچۇ بار. ھەم بۇنىڭغا بىر قانچە نېمە كېتىدۇ، جەريانچۇ كېتىدۇ. شۇ جەريان كېتىش جەريانىدا شۇنىڭغا بىكار تۇرماي سىز ئىدىيىڭىزدىن ۋاز كەچمەي، مانا ئۇنىڭغا شۇ توغرىدا كەلگەن ھەر قانداق جاپا مۇشەققەتنىڭ ئۆزىدىن ئۇنىڭدىن غەلىبە قىلىپ، شۇنىڭ ئۈستىدىن رەسمىي كېچىپ ئۆتسىڭىز، ئاندىن مۇستەھكەم پولاتتەك تۇرۇپ، ئاندىن كېيىن بولىدۇ. ئىككى كۈن قىلىپ قويۇپ، ئۈچىنچى كۈنى يوقاپ كەتسىڭىز، ئۇ چاغدا بۇ ئىش بولامدا؟ تارىختىن بۇيان مۇستەقىل، مۇستەملىكىدىن مۇستەقىل بولۇۋاتقان دۆلەتلەرنىڭكى ھەممىسى ئاساسىي شۇ مۇشۇنداق بولغان. ئۇ بىگىسى ئەسىپ قالغان ئىش يوق. پەقەت يېقىنقى زاماننىڭ ئۆزىدە ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەت ۋە باشقا دۆلەت بىر قانچە قېتىم ئۇ چاغدا بولۇپ قالغان بولسىمۇ، ئۇنىڭدىن باشقا ئۇنداق قىلماقلىق. ئۇنداقچۇ، ئۇنداق ئىش يوق. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا قاراپ، ئەمدى بىز دېگەن مۇشۇنداق قىلىۋاتساق، ناماز ئوقۇۋاتساق، مۇشۇنداق قىلىۋاتساق، بىزگە ئاللا ياردەم قىلماي كۆردۈڭلىمۇ ئەمدى؟ مۇشۇنداق بولامدۇ؟ دەپ ئاشتاق قىلىقنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى بۇ جەمئىيەتنى يارىتىپ، ئىنسانلارنى يارىتىپ، قانداق بىر دۇنيا ئىكەنلىكىنى بۇنى بىلمەكلىك. بۇنى نېمە قىلماقلىق؟ بىلمەكلىك. بىلمەكلىك بولغاندىكىن، ئاللا تائالانىڭكى بىزگە نىسبەتەن مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى چوڭ بىر زەرەر، مۇشۇنداق ئاپەت، قىيىنچىلىق بولغان بولسىمۇ، بۇنى ئاللا تائالا نېمە ئۈچۈن قىلغان، بۇنى بىلگەن ئاقىۋەت ئىش بولۇشى مۇمكىن. سىناق قىلىش ئارقىلىق يەنە ئانى ئۆتكۈزۈپ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر بىلەن ھەر قانداق بىر مۇئمىننىڭكى ئۆزىنىڭكى ما دۇنيانىڭ ئۆزىدە ئاشۇنداق خارلىنىپ، ئاشۇنداق جاپا مۇشەققەت نېمە قىلسا، ئۇ ساۋاب بولىدۇ. شۇنداق قىلىش ئارقىلىق نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ ئاللاغا ئىلتىجا قىلىپ، دۇئا قىلىپ، ئاللا پاكىز بولۇپ، ياشايدىغان دۇنيا پەقەت بۇ بولمىغاندىن كېيىن ئۇ دۇنيانى ئاپئاق قىلىپ ئېلىپ كېتىدۇ دېگەن مۇشۇنداق نېمىلەر بار، ھەدىسلەرچۇ بار. مانا مۇشۇنىڭغا ئاساسەن ئۇزاقنى كەڭ دائىرىنى ئويلىغان ۋاقتىمىزدا ئەسلىدە بۇ ئىش دېگەن نېمە ئىكەن؟ ئۇ يوق بولغان بىر ئىشكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشنىڭكى ئاساس بولۇشىنىڭ ئۆزى بىز قولىمىزنى كەتتۈرۈپ قويۇپتۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ ئاللاغا ياردەم، ئاللانىڭ ياردەم قىل دېگەن ئۇ بىر قانچە شەرت باركەن، بىز ئۇنى شۇ قىلالماپتۇق. بىز ئۇنى قىلىشىمىز كېرەك دەپ، مۇشۇ ئىشنى قىلىشقا بىر قانچە نېمە كېتىدىغان گەپ، جەريان كېتىدىغان گەپ. جەريان كەتكەندىن كېيىن شۇنى قىلىسىز، ئاندىن كېيىن ئىش ئالدىرماي بولىدۇ. ئۇ چاغىمىزدا ئەگەر بىز ھايات بولۇپ قالساق، ئۇ چاغىمىزدا كۆڭلىمىزگە ئاساسەن مۇشۇنداق بولغىنى بەك ياخشى. ھايات ۋاقىتتا شەرقىي تۈركىستان ئازادلىقى كۆرۈپتۇق. ۋەتىنىمىزگە بېرىپتۇق. ئۆزىمىزنىڭكى ئەجدادىمىز ياشاپ كەلگەن ئاشۇ مەھەللىدە، ئاشۇ ئۆيدە ياشاپتۇق. بەك ياخشى. ئەمما بىزنىڭ ئۆمرىمىزنىڭ ئۆزى چەكلىك بولغاندىكىن، ئۇ چاغىمىزدا بىزنىڭ ئۆمرىمىز بۇنىڭغا يەتمەپتۇ. ئەمما بىز ئۆلگەن قەدەر مۇشۇنداق ھەرىكەت قىلىپ توختاپ قالماي، مەيلى ئۇ ھەر قانداق جاپا مۇشەققەت بولسۇن، ھەر قانداق قىيىنچىلىقلار بولسۇن، مانا ھەر قانداق توسالغۇ بولسۇن، ئۇنىڭكى ئۈستىدىن غەلىبە قىلىپ، ئۇنى يوق قىلىپ ھەرىكەت قىپچۇ قىپتۇق. قىلىش بىلەن بىرلىكتە شۇنىڭ بىلەن ئۆزىمىزنىڭكى مانا بالىۋاقىلىرىنى، شۇنداق تۇغقانلىرىنى ۋە ئاغىنىلىرىنىڭ ئۆزىنى شۇنداق بىر شەكىلدە ئۆزىمىزگە ئوخشاش ۋە ئۇنىڭدىن يۇقىرى دەرىجىدە ئۇنى تەربىيەلەپتۇق. تەربىيەلىگەندىن كېيىن، ئەگەر بىز ئۆلۈپ كېتىپ قالساق، بىزنىڭكى پارچىمىز بولغان بالىلىرىمىزنىڭ ئۆزى كۆرسە، بۇ نېمە بولغان بولىدۇ ئاندىن؟ ئۆزىمىز كۆرگەندەك بولىدۇ. چۈنكى بىزنىڭ قىلىۋاتقان ئىشىمىزدىكى ھەممىسى كىم ئۈچۈن؟ بالىلىرىمىز ئۈچۈن. بالام ئانداق قىلىدۇ، مۇنداق قىلىدۇ، ھە، مۇنداق قىلىدۇ دەپ، پۈتۈن ئاشۇ پۇل تاپقان ئىشنىڭ ھەممىنى پۇل تېپىشنى بالىمىز دەپ قىلىمىز. نېمە ئۈچۈن؟ بالىمىز ياخشى بولغان، ياخشى كۆرىدۇ، تۇرمۇش كۆرسۇن دەپ. ئۇنداق بولغاندىكىن بىز كۆرمەي، بىز بالىمىز ئۈچۈن ياشاپ، ئاشۇنداق ھەرىكەت قىلىپ، ئاشۇنداق جاپا تارتىپ قىلساق، بالىمىز كۆرۈپ قالسا، بىزنىڭكى ئارزۇ ئارمانلىرىمىزدىكىدەكچۇ بولىدىغان گەپ. ئەگەر يەنە بۇ ئىشنى كەم قىلىپ قويۇپ، ئۆزىمىز ئاشۇنداق قىلىپ، ئاندىن كېيىن شۇنىڭغا ماسلاشقان ۋاقتىمىزدا، شۇ ئىشنىڭ ئۆزى بولغان ۋاقىتتا، ئاشۇنداق ھە دەپ يۈگۈرۈپ قويۇپ، ئۇنى قويۇپ، ئەمما مەلۇم بىر مۇددەتتىن كېتىپتۇق. شۇنداقمۇ كېتىپتۇق. ياكى بولمايدۇ، ئۆزىمىزنىڭكى پۇشتىدىن چۈشكەن بالىۋاقىلىرىمىزنىڭ ئۆزى ئۆزىمىزگە بۇ تەرەپتىن بولغان ۋارىسلىقنى ئاشۇ ئىگە بولغۇدەك قىلماپتۇق. قىلمىغاندا قانداق بولىدۇ؟ قانداق بولىدۇ؟ ئۇنى قىلىدىغان ئادەم بولمىسا، ئۇندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن ئۆزىڭىزنى كۆرمەي بۇ ئىشنىڭ ئۆزىنى، بۇنى باشقا نەرسىنى، ئاللادىن كۆرۈپ بىز ياردەم قىلمىدى دەپ پۇشۇلداپ يېتىپ ئاشۇنداق قىلسىڭىز، بۇ توغرىمۇ؟ توغرىچۇ ئەمەس. سىز قالغان مىللەت قانداق قىلىپ ئۆزىنىڭ دۆلىتىنى ئاشۇنداق قىلغان بولسا، سىز ئۇنىڭدىن نەچچە يۈز ھەسسە، نەچچە ھەسسە يۇقىرىچۇ قىلىشىڭىز كېرەك. بۇ جەريانىدا قالغان مىللەتلەرنىڭ ئۆزىگە شۇ ئىشنى قىلىش جەريانىدا ھەر خىل قىيىنچىلىقلار كەلگەن بولسا، بىزنىڭكى ئۈستىمىزگە ئۇنداق قىيىنچىلىقلاردىن ئەڭ قاتتىق، ئەڭ ئەشەددىي، ئەڭ جىقچۇ كېلىدۇ. چۈنكى بىزنىڭكى دۈشمىنىمىز مانا بۇ باشقا دۈشمەنلەرگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئوخشىماي بۇ دۈشمەن ئۆزى سان جەھەتتە، ھازىرقى ئىقتىساد جەھەتتە، مانا تېخنولوگىيە ۋە مانا ھەربىي ئىشلار جەھەتتە، مانا ھەممە تەرەپتە نېمە كېتىكلىك ئۇلار؟ يۇقىرىچۇ كېتىكلىك. ئۇنداق بولغاندىكىن ئۇلار بىكاردىن بىكار ئاپىرىپ قويۇپ تاشلاپ بېرەمدۇ؟ سىزمۇ شۇنىڭغا ئۆزىڭىز يەڭسىڭىز، يېنىش ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ ئۇنىڭدىن نەچچە يۈز ھەسسە يۇقىرى دەرىجىدە ماھارەتلىك، ئۇستا، بىرلىك، باراۋەرلىك، ئىماننىڭ ئۈستىگە قۇرۇلغان رەسمىي قېرىنداشلىق بولسا، ئاندىن كېيىن ئۆلۈمدىن قورقمايدىغان، رەسمىي ئاشتاق ئۇيۇل تاشتەك ئىتتىپاقلاشقان، بۇ توغرىدا ھەر قانداق قىيىنچىلىق كەلسە، ئۇنىڭغا چىدايدىغان، غەلىبە قىلىدىغان بىر ئىرادە، بىر ئىدىيە بولسا، ئاندىن كېيىن قىلىسىز. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولىدۇ. ئۇنى ئاپىرىپ، ئۆزىڭىز ھاياتىدا بىر 4-5 يىل يا 5-6 يىل قىلىپ قويۇپ، ئاندىن كېيىن كىشىڭ پەرتىدە قېچىپ كېتىپ، كارىڭىز يوق. سىز ۋەتەندىن نېمە دەپ چىققان؟ نېمە دەپ چىققان؟ سىزنىڭكى چىققان شۇ يەردىكى ئىدىيىڭىزگە نېمە بولۇۋاتىدۇ ھازىر؟ دەل ئۇنىڭكى زىددى بولۇۋاتىدۇ. ئۇنىڭ قارشىسى ئىش قىلىۋاتىسىز. قىلىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن پۈتۈن كائىناتنىڭ ئىگىسى بولغان زاتنىڭ ئۆزى، سىز ئاي ئىككى پۇتىڭىزنى ئاسمانغا ئەچىقىپ كىرىپ قويۇپ، ئاشۇنداق ياتسىڭىز، ئىش قىلالماي، شۇنى ئاللا بىكار بىكار قىلىپ بېرەمدۇ؟ قالغان مىللەتلەر نېمە قىلدى ئۇلار؟ قالغان مىللەتلەردە تېخى 10نى قىلغان بولسا، سىز 100 قىلىشىڭىز كېرەك. چۈنكى ئالدىڭىزدىكى دۈشمەن باشقىلارغا، مىللەتلەرنىڭ دۈشمىنىگە ئوخشىمايدۇ. شۇنداق گەپ. ئۇنداق كېيىن بۇنى قاراپ، ئاندىن كېيىن دىنىمىزنى كۆرۈپ، كۆردۈڭلىمۇ، ئىسلام دىن بىزنىڭكى ئۆزىنى مۇشۇنىڭغا قاراپ قويدى. مۇشۇنداق نېمە مۇستەملىكە قالدۇق، خىتاينىڭ قولىدا قالدۇق بىز ھاكىمىيەت. ئىسلام دىن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە سىز بېرىپ خىتايغانىڭكى تەھدىتى نېمە قىلىپ قېلىپ مۇستەملىكە بولۇڭ دېگۈچى ئەمەس. دېگۈچى ئەمەس. نېمە دەيدۇ؟ سىز ئۇنى ئاڭلىسىز، قۇرئاننىڭكى باشتىن تارتىپ ئاخىرغىچىلىك مۇشۇ تەرەپتە بولغان، مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىنى ئوقۇپ، ئاڭلاپ، چۈشىنىپ قىلسىڭىز، ئۇنىڭدىن باشقا ئەھلى ئىلىملارنىڭ مۇشۇ توغرىلىق دېگەن گەپنى ئاندىن ئۇقسىڭىز، ئاندىن كېيىن نېمە قىلغانلىقىنى بىلىسىز. بۇ يەردە ھېچقانداق ۋاقىتتا ئىسلام دىن بىر كاپىرنىڭكى تەھدىتى ياسىسۇن، زېمىننى كەلسە تۆت قوللاپ ئۇنداق تاپشۇرۇپ بەرسۇن، ئۇ خىتايغا بېرىپ، كاپىرغا بېرىپ ئىشلىسۇن، مانا ئۇنىڭ ئۈچۈن مەنپەئەت ئېلىپ، ئۇنىڭكى نېمىسى شۇ تەرەپتە بولسۇن دېمەيدۇ. شۇڭا جىھادنى نېمىشقا پەرز قىلىقلىق؟ جىھادنى نېمىشقا قىلىقلىق؟ سىز ئاشتا ئىشىپ قالسا، مۇشۇنى ئىشلىتىپ، قولىڭىزغا قورال ئېلىپ، سىزنىڭكى ئاشۇ تەھدىتنىڭ ئۆزىنى يوق قىلىڭ. باستۇرۇپ كەلگەن ئاش كاپىرلار بولۇپ قالسا، ئۇنى يوقىتىڭ. بۇ شۇ ۋاقىت ئۆزىدە نېمە دەيدۇ ئاندىن؟ ناماز ئوقۇغاندەك پەرز دەيدۇ. بۇنى كىم قىلدى؟ سىز قولىڭىزغا قورال ئېلىپ باقتىڭىزمۇ؟ ماقۇل. ئېلىپ باققانلار بار. ئالماي تۇرۇپ دېگەن ئادەمنىڭ گېپى جىق. سىز بىر پاي قورالنى ئېلىپ، باق، قول پاڭ قىلىپ ئۆلگۈرىمەن دەپ بىر يەر ئېتىپ باقتىڭىزمۇ؟ بەلكىم ئېتىپ باققانسىز، يالغان بىر نەرسە كۆرەن. بۇ ئىشنى ئاشۇنداق يامانلاپ، ئاشۇنداق كۆپىنچىسى بۇنى قىلماقلىق قورقىدۇ. مۇشۇنداق تۇرۇپ سىزگە قانداق ئاللانىڭ ياردىمى بولىدۇ؟ ئاللا بۇيرۇغان پۈتۈن شەيئىنىڭىز ئاللا بولغاندىكىن، ئىگىسى ئاللا بولغاندىكىن، سىز بۇ زاتنىڭ دېگەن گېپى ئۇنىمايسىز. قىل دېگەننى قىلمايسىز، قىلما دېگەننى ئۈچۈن قىلىسىز. ئاخىرىدا بېرىپ ئاللادىن خاپا بولۇپ، ئاللا بىزگە ياردەم قىلمىدى، قىلمايدىغان شەي دەپ، ئۇنىڭ ئۈستىدىن ئاندىن كېيىن ھەر خىل گەپ سۆزلەرنى قىلىپ، ئاندىن كېيىن نائۈمىد بولۇپ، ئۆزىڭىزنى نائۈمىد، ئۈمىدىنى ئاللانىڭ رەھمىتىدىن ئۈزۈپ، مۇشۇنداق چوقۇلىسىز. ئاللانىڭ رەھمىتى تۈگەپ قالمايدۇ. سىزگە بۇرۇنقى ئەجدادىڭىز بەرگەن رەھمەت شۇ، ئاللانىڭ رەھمىتى شۇ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن مەلۇم بىر خاتالىق ئۆتتى سىزدىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى بىر مۇستەملىكە قىلىپ قالدىڭىز. يەنە شۇ ئاللانىڭ رەھمىتى بۇرۇنقى ئاللانىڭ رەھمىتى ئوخشاش يەنە. سىز شۇنداق قىلسىڭىز، ئاللانىڭ رەھمىتىدىن ئىبارەت بولغان بۇ ئىشقا ئېرىشىپ، سىز مۇستەقىلچۇ بولىسىز. ياخشى ئادەم بولىسىز، ئوبدان ئادەم بولىسىز ئەمدى. بۇنداق قىلىشنىڭ ئۆزى مانا ئەقلىي تەرەپتىنمۇ ھەم خاتا، ھەم قۇرئانى كەرىم دېگەن ئايەتكە نىسبەتەنمۇ بۇ نېمە ئۇ؟ زىت. نېمە ئۇ زىت؟ شۇنىڭدەك خاتىرجەملىك بولۇش، ئاللا تائالا تەرەپتىن خاتىرجەملىك بولۇش ھەم كۇپۇر ئۇ. قانداق؟ مەن ئەمدى ئىمان ئەتتىم، مەن ياخشىلىشىپ كەتتىم. ئانداق بولغاندىكىن ئاللا تائالادىن ھېچقانداق ئازاب، ئوقۇبەت، سىناق، مىنەس كەلمەيدۇ دەپ بىغەم بۇنداق ياشاشنىڭ ئۆزى، بۇمۇ نېمە ئۇ؟ كاپىرلىققا ئاپىرىدۇ. چۈنكى ئۇ كىشىنىڭ ئۆزى ئاللانىڭكى قانداق بىر زات ئىكەنلىكىنى نېمە قىلماسلىق ئۇلار بىلمەكلىك. چۈنكى نېمىشقا؟ ئايەتكە ئاساسەن، ئاللانىڭكى مۇشۇنداق ئازاب ئوقۇبەت، مۇشۇنداق سىناقلىرىدىن پەقەت زىيان تارتقۇچى قەۋم بولغان كاپىرلار مۇشۇنداق قىلىدۇ دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېگىلىك. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق بولۇپ قېلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ كاپىرنىڭكى سۈپىتى. كاپىرنىڭ شۇ. ئۇ نېمە بولۇش ئۇ خاتىرە. ئەمدى مەن نېمە بولۇپ كەتتىم ئەمدى؟ ۋاي، ئەمدى مەن، ۋاي، مۇسۇلمان بولۇپ كەتتىم، مۇھاجىر بولۇپ كەتتىم، ۋاي، كېيىن مۇشۇنداق ناماز ئوقۇۋاتىمەن، ۋاي، ھەرەمگە بېرىپ، مۇشۇنداق. ئەمدى ماڭا ھېچقانداق ئازاب ئوقۇبەت كەلمەيدۇ، خاتىرجەم، ئاشۇ يول مۇشۇ، تۈپتۈز كىرىپ كەتتىم. ئۇنداق ئىشچۇ يوق. سىزنىڭكى ھەر قانداقكى، سىزنىڭكى يامان ئىش قىلىش ئارقىلىق يامان ئىشىڭىزنى سىزنى ئاللا سىنىغاندەك، سىزنىڭكى پۈتۈن ياخشى ئىشنى بېرىش ئارقىلىق سېنى نېمە قىلىق، ئۇنى سىناقلىق. سىزنىڭكى ھەر بىر ئىشىڭىز بىكار-بىكار بولماسلىق، ئۇ سىناق. نېمە ئۇ سىناق؟ شۇ سىناقتىن رەسمىي ئۆتۈشىڭىز كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بۇ سىناق سىزگە داۋاملىق كېلىدۇ. ئۇخلىسىڭىزمۇ كېلىدۇ، ئۇخلىمىسىڭىزمۇ كېلىدۇ. ياخشى، نېمە ۋاقىتتا، ياش ۋاقىتتا، قېرى ۋاقتىمىزدا، كېچىدە، كۈندۈزدە، ھەر قانداق ئىشتا بار. ئۇنداق بولغاندىكىن بۇ سىناقنىڭ ئۆزى ئەگەر غىپپىدە مۇنداق قىلىپ قالسا، ئۇنى قاراپ ئەڭ ئېغىر چىدىيالمىغۇدەك ئاشۇنداق ئازاب ئوقۇبەت كېلىپ، خاتىرجەمسىز قىلىدىغان ئاشۇنداق سىناقلارچۇ بار. ئۇنداق بولغاندىكىن نېمە دېگەن گەپ؟ مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم جەزمەن بىر تەرەپتىن ئاللادىنچۇ ئۈمىدنى كۈتۈپ تۇرىمىز، يەنە بىر تەرەپتىن ئاللادىنچۇ قورقۇپ تۇرىمىز. مۇشۇ ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا نېمە قىلىمىز؟ ياشايمىز. داۋاملىق مانا مۇشۇ بىلەن ئىككى تەرەپنى ئۆزى بىز ئېلىپ ماڭىدۇ، ئاندىن ئاللانىڭ رىزالىقىغا ئېرىشىپ، ئۇ دۇنيادىچۇ ئاللانىڭ رەھمىتىگە ئېرىشىمىز. مۇشۇنداق شۇ. ئىككىسى ئىككى نېمە قانات. ئۇ چاغدا بىر تەرەپتىن قانداقلا ئاللا مېنى مۇشۇ ئازابلاۋاتامۇ؟ يەنە مۇشۇ دىندىن چىقىپ كېتىۋالامەنمۇ؟ خاتا ئىشنى قىلىپ قويامەنمۇ؟ مۇشۇنداق نازۇ نېمەتنىڭ ئۆزىگە ئاللا تائالا بېرىپتۇ ئوخشىمىغان مۇشۇنداق ھەر خىل بايلىق نەرسىلەرنى بۇنى شۈكرانە قىلالماي ئاللا تائالا مېنى بۇ يەردە رەسمىي نېمە قىلىش قولۇمدىن ئېلىپ كېتەرمۇ؟ يا بۇنىڭ ئۈستىدە جازالاپ، مەن بىر خاتا قىلىپ قويسام، يا ھارام نەرسە دەپ قويغان بولسام مۇشۇنداق قىلارمۇ؟ دەپ ئاشۇنداقچۇ ئەندىشىلەنمەيدىغان گەپ. يەنە بىر تەرەپتىچۇ، يەنە بىر تەرەپنىڭ ئۆزىدىن داۋاملىق مەن ناماز ئوقۇۋاتىمەن، ئوقۇۋاتىمەن، ئاللانىڭ رەھمىتى كەڭ. مەن مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاللا رەھمەت قىلىپ، ماڭا شۇ جەننەتكە ئەكىرىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئۆتىمىز. بىر تەرەپتىن ئۈمىد قىلىمىز، يەنە بىر تەرەپتىنچۇ قورقۇپ تۇرىمىز. مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن داۋاملىق سەزگۈر، ھوشيارچۇ بولىمىز. بولمىسا نېمە؟ مۇغەمبەرلىكى، غەپلەتتە باسقان شۇنداق ھېلى ئۇيقۇدىن ئويغانمىغۇدەك ئىككى مانا تەرەپ لەپەڭشىپ مېڭىپ، نېمە دېگەننى ئۇقمايدىغان ھالەتتە تۇرۇپ قىلسىڭىز، ئاشتا مۇشتا ئۆتىدىغان گەپ. داۋاملىق سەزگۈر، ھوشيار ھالەتتە تۇرۇپ شۇ ياشايمىز. بۇ بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ياشاش نېمىسى بۇ؟ شەكلى. ئەمدى ئەگەر دېيىلسە، مۇشۇ بىزنىڭ دىنىي ئېتىقادىمىزغا، جەزمەن ئاسىي گۇناھكار بولغان ئادەم دوزاختا قالىدۇ. نېمىشقا؟ ئاللا تائالا تەرەپتىن نائۈمىد بولدى. ھە. ئاسىي ئادەم بولىدۇ، دوزاختا بولىدۇ. بۇ نېمە؟ شۇنىڭ جەزم قىپتىكى جەزمەن ئاسىي دوزاختا بولىدۇ دەپ ئاللادىن نېمە بوپتۇ؟ ئۈمىدىنى ئۈزۈپتۇ. شۇنىڭدەك مانا مۇتىي بولغان، ئاللاغا ئىبادەت قىلىپ، تائەت قىلغان ئادەمنىڭ ئۆزى جەننەتتە بولىدۇ. جەننەتتە نېمە ئۇ؟ ئاللا تائالا تەرەپتىن ئەمدى بۇ خاتىرجەم. ئەمدى جەننەتكە كىرگەندىكىن بىز جەننەتكە كىردۇق ئەمدى. كىرىمىز. بۇنىڭ خاتىرجەم. مۇشۇ رەسمىي جەزمچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق بولغان بولسا بۇ ئادەم مۇتەزىلە كاپىر بولۇپ كەتمەمدۇ؟ مانا ئۇ چاغدا لازىم كەلدى مۇتەزىلە كاپىر بولغاي، ھەم مەيلى مۇتىي بولسۇن، مەيلى نېمە بولسۇن، ئاسىي بولسۇن. نېمىشقا؟ چۈنكى ئۇ يا ئۈمىد قىلغۇچى بولىدۇ ياكى نائۈمىد بولغۇچى بولىدۇ. يەنى خاتىرجەم يا ئۈمىد قىلغۇچى بولىدۇ. ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى قائىدىلىرىنىڭ قاتارىدىن، مەن بىر ئادەمنىڭ ئۆزى ئەھلى جەننەتتىن بولسا، ئۇنى كاپىر دېمەيمىز. ئۇنداق بولغاندىكىن، ھە، مۇتەزىلە ھېچ بولمىدىكەن نامازچۇ ئوقۇيدۇ. ئۇنداق بولسا ئۇ كاپىر بولماسلىقى كېرەكقۇ. نېمە ئۈچۈن سىز كىتابنى بېشىدا دەپ كاپىر، نېمە، مۇتەزىلە ئانداق ئېتىقاد قىلىدۇ، مۇنداق قىلىدۇ، ئۇنىڭ خاتا دەپ ئاشۇنداق دېدىڭىزغۇ دېسە، بىز ئۇنىڭغا قاراپ تۆۋەنگىدە جاۋاب بېرىمىز. بىز دەيمىزكى، بۇ ئەمەس، بۇ نېمە ئەمەس؟ نائۈمىد بولغۇچى ۋە خاتىرجەم بولغۇچى ئەمەس. نېمىشقا؟ چۈنكى بۇ ئادەم ئاسىي بولدى دېگەن تەقدىردىمۇ، مەن ئۇ ئادەمنىڭ ئۆزىنى ئاللا تائالا تۆۋىگە ۋە ياخشى ئەمەلنىڭ ئۆزىگە مۇۋەپپەق قىلىشنى نېمە قىلمايدۇ؟ ئۇ نائۈمىدچۇ بولمايدۇ. ئەمدى بويسۇندى دېگەن تەقدىردىمۇ ئۇ ئادەم، مانا ئۇ ئاللانىڭ ئۆزى ئۇ ئادەمنى خاتا بىر ئىشقا قىلىپ، يەنى ياردەمسىز قىلىپ قويۇشنىڭ ئۆزىدە خاتىرجەمچۇ بولالمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ماسىنى قىلىشچۇ مۇمكىن. مۇشۇ ئىش بىلەن ئاندىن كېيىن يۇقىرىقى دېيىلگەن گەپنىڭ ئۆزىدىن جاۋابچۇ چىقىدۇ. نېمىدىن چىقىدۇ؟ چۈنكى مۇتەزىل قاچانكى بىر گۇناھ كەبىرىنى قىلسا، مانا ئۇنىڭ ئېتىقادىغا ئاساسەن ئۇ كاپىرچۇ بولۇشى لازىم كېلىدۇ. نېمىشقا؟ ئۇ ئاللا تائالانىڭ رەھمىتى نائۈمىد بولدى. ئەمدى كاپىر بولدى دېگەن گەپ، ئاللا ماڭا رەھمەت قىلمايدۇ، مەن دوزاخقا كىرىپ كېتىمەن دېگەن گەپ بولىدۇ. مانا ئۇنىڭكى ئېتىقاد قىلغان جان ئۇ نېمە ئەمەس، ئۇ مۇئمىن ئەمەس. ئەمدى گۇناھكار بولغان ئادەمنىڭ ئۆزى يا مۇئمىن دېگىلى بولمايدۇ، كاپىر دېگىلى بولمايدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، كاپىر مۇئمىن بولمايدۇ ئەمەسمۇ؟ دېسە، ۋە شۇ ئاشۇنداق بولۇشى، چۈنكى بىز ئۇنىڭكى، مەن ئاشۇنداق ئېتىقاد قىلىدۇ، دوزاخقا نېمە قىلىش، لايىق بولۇشنىڭكى ئۆز ئېتىقادى، بۇ يەسنى ئۈمىد قىلىدۇ، يەنى ئۈمىدسىزلىك كەلتۈرۈپ چىقىرىدۇ دېگەن گەپ ئۇنىمايمىز. جەزمەن ئۇ ئادەمنىڭكى ئىمانى بولماسلىقىدىكى، ئىماننىڭكى بولماسلىق ئېتىقادى ئۇنى تەپسىر قىلىنغان. يەنى نېمە؟ ئىمان دېگەن نېمە دېسە، ئىمان دېگەن ئىقرار، شۇنىڭدەك ئەمەل دېدۇق. دېگەندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى نېمە گەپ ئەمدى؟ ئەمەللەرنىڭ ئۆزى يوق بولدى دېگەن گەپكە ئاساسەن بۇ كاپىر بولۇپ كېتىدۇ دېسەك، ئۇ چاغدا بۇ نەرسە كېلىپ قالدى دېسە، ئۇنىڭغا نېمە قىلمايمىز، ئۇنى ئۇنىمايمىز. ئۇنداق گەپچۇ يوق. بۇ ئايرىم-ئايرىم نېمە گەپ دەيدۇ. ئەمدى بۇ گەپ ئەمدى ئۇلارنىڭ گېپىنىڭ ئوتتۇرىسىدىكى بۇ گەپنىڭكى ئەسلى جۇغلاش مۇنداق. ئەمدى بىر ئادەم ئەھلى قىبلىدىن مۇشۇنداق گۇناھ كەبىرىنى قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ كاپىرلىق نىسبەت بېرىلمەيدۇ دەپ ئەھلى سۈننە ۋەل جامائە شۇنداق دېدى. ھەم ئۇلارنىڭكى، مانا بىر ئادەم قۇرئانى كەرىم مەخلۇق ياكى ئاللا تائالانى كۆرۈش ماھال ياكى بىر ئىككى شەيخ، يەنى ئەبۇ بەكرى، ئۆمەرنى تىللاپتۇ. ياكى ئۇنىڭ لەنەت ئېيتىپتۇ. مانا مۇشۇنداق ئىش قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ مانا كاپىر بولۇپ كېتىدۇ دېگەن شۇ گەپ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن بۇنداق بىر جۇغلاشنىڭ ئۆزى نېمە مۇمكىن؟ ئەمما جۇغلاشنىڭ بۇ تەرىپى بەك ئويلانسا، ئۇ چاغدا بۇ مۈشكۈل ئەمدى. ئۇ چاغدا ئىككى ئوتتۇرىدا ھەل قىلالمايدىغان مەسىلە چىقىدۇ دەيدۇ. چىقىدۇ. بۇ گەپنىڭ ئۆزى رەسمىي پىكرىي ئادەمنىڭ ئۆزى ئويلىنىپ تۇرۇپ، ئاندىن كېيىن قالسا، ئۇندىن كېيىن بۇ بولىدۇ. ئەمما بۇ مەسىلىنى جىق ئادەم رەسمىي تەتقىق ئىزدىنىپ مۇنداق قىلمىسا، ما گەپنى ئۆزى چۈشەنمەيدۇ. مانا بۇ توغرا نەچچە قېتىم شۇ دېدى. بۇ كىتابنىڭ ئۆزىدە ئەسلىدە ئىلىم ئوقۇپ ئەڭ ئاخىرقى سەۋىيەگە كەلگەن ۋاقتى ئۆزىدە، دىنىي ئىلىمنىڭ ئۆزىدە، مانا ئەم تۈگىتىدۇ، كېلەر يىلى خەتمە قىلىپ تۈگىتىدۇ دېگەن ۋاقتى ئۆزىدە، ئاندىن كېيىن ئوقۇيدىغان بىر كىتاب. بۇ كىتابنىڭ ئۆزى ئۇلۇمۇ نېمە دەيدۇ ئۇنى؟ مەقۇل، ئۇلۇمۇل ئەقلىيە دەيدۇ. ئۇلۇمۇل ئەقلىيە بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئۇنىڭكى ئالدىنلىرىدا بىر قانچە كىتابنى بىر قانچە يىل ئوقۇپ بولغاندىن كېيىن، 5-6 يىل ياكى 7، 8، 10 يىل، ئاندىن كېيىن ئەڭ ئاخىرى دەرىجىدە بۇ كىتابنى ئوقۇيدىغان گەپ. بۇ كىتابنى ئوتتۇرىغا قويۇۋاتقان مەسىلىنىڭ ئۆزى كۆپىنچە ۋاقىت ئۆزىدىمۇ مەقۇل، ئەقىلنى تەپەككۇر ئىش. تەپەككۇر ئىشنىڭ ئۆزى مۇشۇنداق ئوقۇپ شۇ سەۋىيەگە يېتىپ، شۇ يەتكەن ۋاقتىدا، ھازىر ئالغان ۋاقتىدا شۇ ئادەم بىلالايدۇ. ئەمما ئومۇميۈزلۈك ئادەمنىڭ ئۆزى بۇنى قىلالمايدىغان گەپ، ئۇنى شۇ بىلەلمەيدىغان گەپ. ئەمدى بۇ يەردە بىز، ئەمدى بۇنى پايدىلىنىپ قالسۇن دەپ، مانا دەرس مۇشۇنداق بولسىمۇ، ئۇنى ئاندىن كېيىن ۋىدېئو ياكى ئاۋاز قىلىپ مۇشۇنداق خەلقىمىزگە مۇشۇنداق قىلىپ، بۇ ئىشنى شۇ قىلىۋاتىمىز ئەمدى. ئەمدى يەنە بىر گەپ. كاھىنغا تەستىق قىلىش، رامبالغا تەستىق قىلىش، ئاندا بىر نەرسىگە رامبال ئۇ نەرسە نېمە بېرىدۇ؟ خەۋەر بېرىدۇ. نېمىدىن ئۇ؟ غەيىبتىن دېدى. يەنى بىر كاھىن ئۆزى بىر نەرسە دېگەن بولسا، كەلگۈسىدە ئانداق بولىدۇ يا بولمايدۇ دەپ. شۇ غەيىب نەرسە شۇ. شۇنىڭغا بىر مۆمىن، مەن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭغا تەستىق بوي راست، ئاشتاق بولىدۇ دېسە، بۇ كاپىر بولۇپ كېتىدۇ. نېمىشقا؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزىنىڭ جەھىتىدىكى بىر ئادەم بىر رامبالنىڭ قېشىغا كېپتۇ. كېلىپ، رامبال دېگەن نەرسىگە نېمە قىپتۇ؟ تەستىق قىپتۇ. ئۇ چاغدا مانا مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئاللا چۈشۈرگەن نەرسە كاپىر بولىدۇ دېگەن. ئەمدى كاھىن دېگەن كىم؟ نېمە دەيمىز ئۇنى؟ رامبال دەيمىز ئۇيغۇرچىدا. رامبال، قارا كىتاب. رامبال دېگەن ئۇ كېلەچەكتە كائىناتتا بولىدىغان ئىشنىڭ ئۆزىدە كېلەچەكتە ئانداق بولىدىكەن، كۈن تۇتۇلىدىكەن، مۇنداق قىلىدىكەن، ئاشۇ ئۇنداق بولىدىكەن دەپ ئاشۇنداق خەۋەر بەرگەننىڭ ئۆزىنى بۇ ئەرەبچىدە بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ كاھىن دەيدۇ. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا نېمە ئۇ؟ رامبال ياكى قارا كىتاب يا داخان شۇ دەيمىز. بۇ. ئاندىن كېيىن ئۇ ئادەم نېمە قىلدى ئاندىن كېيىن؟ بۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئىنساننىڭكى بەش سەزگۈ ئەزا بىلمەيدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى، ئىلمىي نەرسە-كېرەكنىڭ ئۆزى غەيب بىلىمەن دېدى. شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى بەس كەلگۈسى نېمە بولىدۇ، نېمە ئەمەس، بۇ مەسىلىنىڭ ئۆزى. مەن مۇشۇ يەرگە ئالاقىدار بولغان، مەن ئۇنىچۇ بىلدىم. شۇنداق كائىناتنىڭكى ۋە كائىنات، مانا دۇنيانىڭكى سىر بىر نەرسە-كېرەكنى خەق بىلمەيدىغان نەرسە مەن بىلدىم دەپ، ئاشۇنداق نېمە قىلغان بولسا، نېمە قىپتۇ؟ داۋا قىپتۇ. شۇنىڭدەك بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇنى كاھىن دەيمىز. يەنى كاھىن دېگەن گەپ، يەنى كېلەچەكتە مانا مۇنداق بولىدۇ، ئانداق بولىدۇ دەپ ئۇقىمەن دەپ، ئاشۇنداق كائىناتقا ئالاقىدار مۇشۇنداق بولغان ئىشنى ئۆزىنى مۇشۇنداق دەپتۇ. يەنى ياكى بولمايدۇ، ئانداق بولىدۇ، يا قىيامەت پالان ۋاقىت، بۇ كۈنى ۋاقىت بولىدۇ دەپ، شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا خەق بىلمەيدىغان غەيىبكە ئالاقىدار بولغان ئاشۇنداق بىر كىشىنى مەن بىلىمەن، مۇمتاز ئۇقىمەن دەپ، ئاشۇ سىر بىر نەرسىگە بىلىمەن دېگەن بولسا، بۇنى دەيمىز، ئۇنى كاھىن دەيمىز. ئەمدى ئەرەبلەردە بىر مۇنچە كاھىنلار بولغانكى، ئۇلار بىر مۇنچە ئىشنى شۇ بىلىمىز دەپ داۋا قىلغان بىر ئىشلارچۇ بولغان. ناھايىتى ئېغىر. ئۇلارنىڭ ئىچىدە شۇنداق بىر كىشى بارتىكى، دەيدىكى، جەزمەن ئۇ ئادەم ئۈچۈن باردۇر. مانا جىندىن ئۇ ئادەمنى كۆرۈپ تۇرغان مەخسۇس ئۇ ئادەم نېمىسى ماقۇل دەپ خىزمەت قىلىدىغان بىر ئادىمىم بار دەيدۇ. مۇنداق دەيدۇ. ۋە ئۇنىڭغا مەن خەۋەرنى ئەگىشىش، خەۋەرنى ئۆزى تاشلاپ بېرىدىغان. يەنى مۇشۇ مەن خەقنىڭ ئوتتۇرىسىدا يا ئۇ يەر بۇ يەر بولۇۋاتقان ۋەقەنىڭ ئۆزىنى، خەۋىرىنىڭ ئۆزىنى ماڭا تاشلاپ بېرىدىغان، ئاشۇ ئەگىشىش تابىئ دەيدىغان ئاشۇنداق بىر جىنىم بار مېنى. ماڭا مۇشۇ بويسۇنىدۇ، ماڭا ئۇ ماڭا دەپ بېرىدۇ دەپ ئاشۇنداق نېمە قىلىپتۇ ئۇلار، ئاشۇنداقچۇ دەيدۇ. يەنە ئۇلارنىڭ ئىچىدىن شۇنداق دەيدىكى، مانا بۇ كەلگۈسىدىكى ئىشنى بىر چۈشەنچە بار. چۈشەنچىگە ئاساسەن مەن ئۇنى ئانداق قىلىپ، مانداق قىلىپ نېمە قىلىمەن، ئۇنى بىلىمەن دەپ ئاشۇنداق داۋا قىلىدىغان ئىشچۇ بارتى. شۇنىڭدەك مۇنەججىم دەيدىغان بىر كىشىلەرچۇ بارتى. مۇنەججىم كىشىلەرنىڭ ئۆزى مانا قانداق قىلدى؟ مانا بولىدىغان ھادىسە-ھادىسانىڭ ئۆزىنى ئىلمىنى بىلىشنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ ئۇنى داۋا قىلدى. يەنى مۇنەججىم دېگەن گەپ، يۇلتۇزنىڭ ئەھۋالىغا قاراپ، يۇلتۇز ئۇنداق بوپتۇ، مۇنداق بوپتۇ، مۇنداق ئىش بولىدىكەن، ئۇنداق بولىدىكەن دەپ مۇشۇنداقچۇ داۋا قىلغان ئىش نېمە؟ مۇنەججىم. مەن مۇنداق ئىش بارتى، بۇ نېمە ئۇ؟ كاھىنغا ئوخشاش، ئەگەر مۇشۇنىڭكى دېگەن گېپىگە بىر ئادەم مەن ئاشۇنداق دەپ قالغان بولسا، بۇ كاپىر بولىدۇ. چۈنكى كائىناتتىكى بولغان سىر نەرسە كېرەك ۋە شۇنىڭدەك ئىنسانلارنىڭكى ئىلمىدىن سىرت بولغان غەيبىي ئالەمدىكى نەرسە كېرەكنىڭ ھەممىسىنى بىلىش پەقەت ئاللاغا خاس. ئەگەر ئاللانىڭ ئۆزى ئۇنى رۇخسەت بېرىپ ئۇنى ئۇقتۇرغان بولسا، ئاندىن بۇ ئادەم نېمە قىلالايدۇ؟ ئۇقالايدۇ. خۇلاسە گەپ بۇ يەردە، خۇلاسە گەپ. مانا غەيىبنىڭكى ئىلمى. يەنى غەيىبتىكى بولغان ئىلىمنى بىلىشنىڭ ئۆزى پەقەت ئاللا تائالا نېمە قىلغان؟ ئۆزى يالغۇز ئۆزىگە خاسلاشتۇرغان. بۇنىڭغا بەندىلەرنىڭكى ئۆزىگە مانا ئۇنى بىلىدۇ دەيدىغان ھېچقانداق يولچۇ بەرمىگەن. پەقەت مانا ئاللا تائالا تەرەپتىن مانا بىلدۈرۈپتۇ بىر پەيغەمبەرگە ياكى ئىلھام قىلىش ئارقىلىق ئۇنى نېمە قىپتۇ؟ مانا ئۇنىچۇ ئۇقتۇرۇپتۇ. مەسىلەن، مۆجىزە خاراكتېرلىك يا كارامەت بىلەن ياكى ئۇنى بىر مۇنچە ئالامەت دەلىل كەلتۈرۈش ئارقىلىق ئاشۇنداقچۇ ئۇقۇپتۇ. ئۇنى مۇمكىن بولغان نەرسىنىڭ ئىچىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى بىلىپتۇ، ئۇ نەرسىنى بىلگەن بولسا، ئۇ نېمە بولمايدۇ؟ ئۇ غەيىبچۇ بولمايدۇ. ئۇ چاغدا ئاندىن ئۇ بىلىدۇ. مەسىلەن، پەيغەمبەرلەرگە ياكى ئەۋلىيا بولسا، ئاشۇ كارامەت نېمە قىلىش ئارقىلىق ئاشۇنداقچۇ ئىلھام قىلىپ بىلدۈرۈپتۇ. كاتتا ئادەملەر بار. ئاشۇنداق نېمە قىپتۇ، بىلدۈرۈپتۇ. ياكى ئاشۇ بىر ئالامەتنى قاراپ بۇ ئادەم، يەنى نېمە، پاراسەتلىك دەيمىز. شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن ئۇنىڭكى ئەھۋالىغا قاراپ، مانا مۇنداق بولىدىكەن، ئانداق بولىدىكەن، ئانىڭ دەپ، ئانىڭكى ئەھۋالىغا قاراپ مۇنداقچۇ دەپتۇ. دەپ ئاشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئەمەس ئۇ؟ ئۇ كاھىن ئەمەس. نېمە ئۇ كاھىن ئەمەس؟ بۇ غەيب دېگىلى شۇ بولمايدۇ. چۈنكى ئا ئادەمنىڭكى ئا بىلگەن نەرسە كۆرەڭ شۇ ماددىنىڭكى ئۆزىنىڭ خۇسۇسىيىتى، ئاش نەرسە كېرەكنىڭكى ئۆزىنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئا ئادەمنىڭكى تەجرىبىسى ۋە ناھايىتى ھوشيارلىقى، زېرەكلىكىگە قاراپ نېمە قىلىدۇ ئۇنى؟ ئۇنچە بىلدى. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىلمۇل پاراسەت دەيمىز. مانا مۇشۇنداق چوقۇلۇق دەيدۇ. شۇ جەھەتتىن فەتاۋا دېگەن كىتابتا دېيىلدى. شۇنىڭكى جەزمەن مانا ئاينىڭكى مۇشۇ تۆت بۇرجەك كۆرگەن ۋاقتى ئۆزىدە، يەنى ئاشۇنداق ئاينىڭ ئۆزى مۇنداق ھېلىقى، بىر خىل تۇتۇلۇپ ئاشۇنداق قىپتۇ. قالغان ۋاقتىدا شۇنى دەرھال كۆرۈپ بىر ئادەم دەپتىكى، ھە، يامغۇر ياغىدىكەن، دەپتۇ. ئەمدى ھازىرقى كۈندىكىدەك، مەسىلەن، ئۇ يەردە يامغۇر ياغىدۇ، بۇ يەردە بىر ئىش ئۇنىڭ ئۆزىدىكى، ھازىر ئەمدى يەنە تەكشۈرۈش نېمىسى ناھايىتى يۇقىرىلاپ كەتكەندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن بىر قانچە يۈز كىلومېتىر ئالدىدا كېلىۋاتقان بۇلۇتنى ئۆزى كېلىۋېتىپ ئۇنى ئۇققاندىن كېيىن، بۇنى قاراپ ئاندىن كېيىن ھاۋا رايىدىن مەلۇمات بېرىدىغان ئىش بار. ھاۋا رايىدىن مەلۇمات بېرىدۇ. بۇ ئانىڭ قاراپ ئاشتا دەپتۇ. دېسە، ئۇ نېمە ئەمەس، غەيىبتىن بىلگەن ئەمەس. يەنى ئاللا تائالا يامغۇر ياغدىغان ھېچكىم بىلمەيدۇ، پەقەت ئاللا بىلىدۇ دېگەن گەپ. يەنى يامغۇر بۇلۇت بولۇشنىڭكى ئالدىدا. مانا بۇلۇت ئاشۇ بىر يەر پەيدا بولغان بولسا، ئۇنى نەگە بېرىشنىڭ ئۆزىنى ئاللا تائالا ئۆزى بىلىدۇ. ئەمما شۇ بۇلۇتنىڭ ئۆزى مۇنداق، ھازىر زامانىۋى ئۈسكۈنە ئارقىلىق بۇنى ئۇقۇپ، ئاندىن قاراپ باسىپ مۇشۇ تەرەپ كېتىپ قالغان، ئاشۇ تاغدەك، تاغدەك، ھە، ئۇ بۇلۇتنىڭ ئۆزى مانچە كۈندە، مانچە كىلومېتىر تېزلىكتە مېڭىۋېتىپتۇ، مانچە سائەتتە كېلىدىكەن، ئۇنداق بىز كېلىپ قالغان ئىشلار مۇنداق تەخمىن قىلىپ قالسا، ئۇ چاغدا بۇ نېمە بولمايدۇ، غەيبىي ئىلىمچۇ بولمايدۇ. شۇنىڭدەك ئۇ ھەر خىل نەرسە بار، مەسىلەن، ماددىي نەرسە كېرەك. شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بۇ ئادەم تەجرىبىسى ۋە ئۆزىنىڭكى ئىلمىي پاراسىتىگە ئاساسەن، بۇ ئانداقكەن يا مانداقكەن دەپتۇ. مۇنداق بولىدۇ دەپتۇ. دېگەن بولسا، بۇ غەيبىيچۇ، ئىلىمچۇ ئەمەس. بۇ ئۇنىڭ ئىچىگە نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ دەيدۇ. ئەمدى بۇ مەسىلىنىڭ ئۆزىدە بۇ ئادەم دەپتىكى، مەن غەيبىي ئىلىم دېگەن مۇشۇ، غەيب دېگەن مۇشۇ، مۇشۇنى مەن بىلىمەن دەپ ئاشتاق قىلغاننى ئۆزى دېۋالغان بولسا، ئۇ چاغدا بۇ كاپىر بولىدۇ. ئەمما ئۇنداق دېمەپتۇ. تەجرىبىگە ئاساسەن مەن كۆرۈپ ئاندىن نېمىشقا قاراپ مۇنداق قىلدى، مەن شۇنى دېدىم، مەن ئۇ غەيبكە ئالاقەم يوق دېسە، ئۇ بولمايدۇ. يەنە بىر گەپ باركەن، بۇ يەردە، والمعدوم ليس بشيء. ئەمدى مەدۇم نەرسە ئەمەس دەپتۇ. مەدۇم دېگەن نېمە؟ يوق. شەيئى دېگەن نېمە؟ مەۋجۇت بولغان نەرسە كېرەك ئۆزى نېمە بولىدۇ ئۇ؟ شەيئى بولىدۇ. مەيلى ئۇ نەرسە قانداق كېلى بولسۇن. ئەمدى يوق بىر نەرسە بار. يوق دەيدىغان نەرسە كېرەك شەيئى دېگەن گەپ، ئۇ مەۋجۇت دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولسا، بۇنىڭ دەيدۇ ئىمام نەسەفى. بۇ يەردە مەدۇم دېگەن نەرسە كېرەك شەيئى دېگىلى بولمايدۇ. يەنى شەي مەۋجۇت ئەمەس ئۇ نەرسە دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. مەدۇم ئەمەس، شەيئى ئەمەس. يەنى مەۋجۇت ئەمەس ئۇ دەيدۇ. يوق نەرسە ئۇ دەيدۇ. ئەگەر ئىمام تەپسازانى دەيدۇ، ئەگەر شەيئى بىلەن، ئايەردە بىشەيئىن دېدى. ئەگەر شەيئى بىلەن مانا ئەمەلىيەتتە بار، مۇھەققەق بولغان نەرسە دەپ ئىرادە قىلىنسا، مانا ئۇنىڭغا مۇھەققىق ئالىملار مانا نېمە قىلغان؟ ئاشۇنداق دېگەن نەرسە باركەن، بىر شەيئى بولۇش ۋۇجۇد ۋە سۇبۇت بىلەن نېمە؟ ئوخشاش. شەيئى دېگەن گەپ بار، سابىت بولغان، ھازىر بار، مەۋجۇت دېگەن نەرسە ئوخشاش بولىدۇ. ئەمدى ئەدەم دېگەن نەپىنىڭكى نېمىسى بىلەن ئوخشاش بولىدۇ. يەنى ئەدەم دېگەن يوق دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. دەپ، مانا مۇشۇنىڭغا ئىرادە قىلىپ قالساق، ئاندىن كېيىن بۇ نېمە ئەمەس ئۇ؟ راست دېگەندەك مەدۇم ئۇ نەرسە ئەمەس ئۇ. نەرسە دېگىلى بولمايدۇ. بۇ بىر ھۆكمى زەرۇرىي بولۇپ، ئۇنىڭدا ھېچقانداق بىر ئادەم نېمە قىلمايدۇ، تالاش-تارتىش قىلمايدۇ. پەقەت مۇئتەزىلە تالاش-تارتىش قىلىدۇ. نېمىشقا؟ مانا مۇئتەزىلىكى شۇ مەدۇم، مەدۇم مۇمكىن، ئۇ سابىت خارىجدا دەيدىكەن. يەنى يوق نەرسە ئەمەلىيەتتە ما خارىجىي دۇنيادا بار ئۇ دەيدۇ. ۋە ئەگەر ئىرادە قىلىنسا، شۇنىڭكى جەزمەن مەدۇم ئاتالمايدۇ، ئۇ شەيئى دەپ ئاتالمايدۇ دېسە، ئۇ چاغ بۇ لۇغىۋى، مانا شەيئىنىڭكى تەپسىرىگە، مانا قۇرۇلغان بىر لۇغىۋى تەتقىقات بولۇپ، ئۇ مەۋجۇت ياكى مەدۇمدۇر. ئۇ چاغدا ما ھېلىقى مەدۇم دېگەن گەپ ئۇنى شەيئى دەپ ئاتالمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇنىڭكى لۇغەت مەنىسى ئېتىبارىلا مۇشتاق قىلىدۇ دەپ ئاتالغان بولسا، ئىش ئاشتاق. شۇ ئاشتاق نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەپ شۇنداق. بۇ ئەمدى ناھايىتى ھېلىقى پەلسەپە توغرۇلۇق بەك نېمە بولغان، ئىنچىكە بولغان بىر نېمە ئۇ مەسىلە. ناھايىتى ئىنچىكە. يەنە بىر گەپ ئاندىن كېيىن، تىرىك كىشىلەرنىڭكى ئۆلۈپ كەتكەن كىشىلەرگە نېمە قىلغان؟ قىلغان دۇئاسىدا. شۇنىڭدەك ئۆلۈپ كەتكەن كىشىلەرگە تىرىك ئادەملەرنىڭ سەدىقە بېرىشىدە نېمە بار؟ ئۇلاردا سەدىقە بېرىپتۇ. سەدىقە بەرگەن بولسا ئۇلارغىچۇ مەنپەئەت قىلىدۇ دەيمىز. مانا، تىرىك ئادەم ئۆزىنىڭ ئاتا-ئانا تۇغقانلىرىغا دۇئا قىپتۇ. شۇنىڭدەك ئۇلارغا، مەسىلەن، سەدىقە قىپتۇ. بىر كوي يا ئىككى كوي، 100 كوي ئاشتاقچۇ بېرىپتۇ. مانا بۇ ئاتامدىن يا تۇغقىنىمدىن ساۋابى مۇشۇنىڭ بولسۇن دەپ ئاتاپ ئاشتاق قىلغان بولسا، مانا بۇ نەرسە ئۆزى ئۆلۈپ كەتكەن، ئا دۇنيا كەتكەن ئادەمگە مەنپەئەت بولىدىكەن. مانا ئاشۇنىڭكى ساۋابى ئا ئادەمگە يېتىپ، شۇنىڭ بىلەن ئا ئادەمنىڭ دەرىجىسى ئۇ يەردىچۇ يۇقىرىچۇ بولىدۇ. بىز مۇشتاق نېمە قىلىمىز بۇنىڭغا؟ ئېتىقادچۇ قىلىمىز دەيدۇ. مۇئتەزىلە ئۇنداق ئۇنىمايدىكەن. مۇئتەزىلە يەتمەيدۇ. نېمىشقا؟ چۈنكى قازا ئۆزگەرمەيدۇ دەيدۇ. يەنى ئاللا تائالا نېمە قىلغان؟ ئۇ بىر ئادەمنىڭكى قانداق بولۇشى ئۆزى ئاللىماقاچان بىلىپ، شۇ ئىلمىي ئاشۇ نېمىسىگە ئاساسەن، ئاشۇنىڭ ئۈچۈن ئاشتاقچۇ بەكەتتى. بەكەتكەندىن كېيىن، ئۆلگەندىن كېيىن ئۇ ئادەم ئۆزى شۇنداقچۇ بوپ بولدى ئەمدى. دوزاخ، دوزاخ، جەننەت جازا بوپ بولدى. بوپ بولغاندىن كېيىن بۇنىڭغا قاراپ ئەمدى يا، ھېلىقى ھايات قېلىپ قالغان ئات تۇغقانلىرىمىز بۇنىڭغا ئۇنداق قىلغان بولسا، ئۇ قازا ئۆزگەرمەيدۇ دەيدۇ. توغرا، ئۆزگەرمەيدۇ. ۋە ھەر قانداق نەپسى بىلەن، مانا ئۇ نەپس قىلغان نەرسىنىڭ ئۆزىگە نېمە قىلىدۇ؟ باغلىق. يەنى ھەر قانداق بىر ئادەم ئۇنىڭكى ئاقىۋىتىنىڭكى دوزىخى يا جەننىتى بولۇشى ئۆزى پەقەت شۇ ئادەم ئۆزى بىۋاسىتە قىلغان ئىشقا باغلىق. ھەرگىز ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئىشقا باغلىقچۇ ئەمەس دەيدىكەن. مانا. مانا بىر ئادەم دېگەن ئۆزى قىلغان ئىشنىڭكى جازاسىنى ئۆزى تارتىدۇ. ئەمما ئىككىنچى بىر ئادەمنىڭ سەۋەبىدىنكى، بۇ ئۆزىدىن باشقا بولغان بىر ئادەمنىڭ ئەمىلى بىلەن ئۇنداق جازا تارتىپ، مۇكاپات ئۇنداق قىلىدىغان ئىش ئەمەس. ئۇنداقچۇ يوق دەپ ئۆزىنىڭكى ما كالتە ئەقىل بىلەن مۇشۇنداقچۇ دەيدىكەن ئەمدى. دېسە، مۇئتەزىلە ئەمدى بۇنداق قاراپ باقساق توغرا. مانا مۇشۇ توغرۇلۇق بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئىچىدە ئاشۇنداق ئازغۇن بەزى نېمىلەر بار، پىرقىلار بار. شۇ پىرقىلارنىڭ ئۆزى مۇشۇ گەپنى ئاشۇنداق دېمىلىپ، ئۇ ھازىر قۇرئاننى ئوقۇغاننىڭ پايدىسى يوق، دۇئا قىلغاننىڭ پايدىسى يوق، سەدىقە قىلغاننىڭ پايدىسى يوق، ئۇ يەتمەيدۇ، دەپ ئاشۇنداقچۇ دەيدىكەن. مانا بۇلار ئازغۇن پىرقە بولغان مۇئتەزىلىلەرنىڭكى مۇشۇ پىكرىگە ئاساسەن مۇشۇنداق دېيىلىك. ئەمما ئەقىل جەھەتتە شۇ. ئەقىل شۇنى تەلەپ قىلىدۇ زادى. ئەمما ئەقىلدىن يۇقىرى بولغان بىزگە يېتىدۇ، پايدىسى بار دېگەنگە نېمە بار؟ ھەدىسلەر، ئايەتچۇ بار. بۇنىڭدا بار دېگەندىكى يېتىدۇ دەپ ئېتىقاد قىلىمىز. بىز ئۈچۈن باردۇر. مانا سەھىھ ھەدىسلەردىكى ئۆزىدە دۇئانىڭ ئۆزى ئۆلۈكلەرگە پايدا قىلىدۇ دەيدىغان ئاشتاق سەھىھ ھەدىس ناھايىتى نېمە مەشھۇر ھەدىسلەر بار. خۇسۇسەن جىنازا نامىزىدا. جىنازا نامىزىنى نېمىشقا ئوقۇيمىز؟ ئۆلۈپ كەتكەندىكى ئادەمنى. ئاشۇ يەردە ئانا نېمە دەيمىز؟ ئاللاھۇممەغفىر لىھەييىنا ۋە مەييىتىنا ۋە شاھىدىنا ۋە غائىبىنا دەيمىز. ئاشۇ قىلغان دۇئانىڭكى ئۆزى ئۆلۈپ كەتكەندىن كېيىن قىلدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ جىنازا نامىزىنىڭكى ئۆزىنى نېمىشقا ئوقۇيمىز؟ ئاش جىنازا نامىزىنىڭكى ئۆزىنىڭ ساۋابى، قىلغان دۇئايىمىز ئۆزى، ئايال ئىستىغپار ئېيتىمىز، ئادەمگە دۇئا قىلىمىز، زىكىر تەسبىھ ئېيتىمىز، ساۋابىنى ئانىڭ ئاتىمىز، ئانىڭ بېرىمىز، شۇڭا ئاندىكى بۇنى ئوقۇيمىز دەيمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ جىنازا نامىزىنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ھەدىسى شۇ بەكىتىكلىك. ئۇنىڭ ئۈچۈن بەكىتىكلىك ھەم قۇرئانى كەرىمدىمۇ نېمە دېگەن؟ ئانى ئوقۇ، مانى ئوقۇما، مۇناپىق كەلگەنچە ئوقۇما جىنازا نامىزى شۇ دېيىشلىك. بۇنى ئاللا تائالا شۇ دېيىشلىك. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئۇنىڭ ئۈچۈن مانا نەسنىڭ ئۈچۈن دېيىۋەتتىكلىك. ئۇنداق بولغاندىكىن بۇلار، پايدا بولغانلىقى ئۈچۈن، يەتكەنلىكى ئۈچۈن مۇشۇنداق ئاللا تائالا مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن بۇيرۇقلۇق دەيدۇ. ئەمدى بۇنى سەلەپلەرنىڭ زامانىدا تا كۈنىمىزگە كەلگۈچە مانا ئەۋلادمۇ ئەۋلاد جىنازا نامىزى ئوقۇمايسىز ئۇنىمايدۇ ئەنە. ئوشۇ ئۇنىچۇ داۋاملاشتۇردۇق. ئەگەر مۇشۇ ئۆلۈكلەرگە شۇ قىلغان دۇئانىڭ ئۆزى مەنپەئەت بولمايدۇ دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ جىنازا نامىزىدىكى ئۆلۈك ئوقۇغاننىڭ مەنىسى يوق. نېمىشقا ئوقۇيمىز ئەمىسە ئۇنداق بولسا؟ نېمىشقا ئوقۇيمىز؟ ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بىر ھەدىسىدە. ما من ميت تصلى عليه أمة من المسلمين يبلغون مائة كلهم يشفعون له إلا شفعوا فيه دەپتۇ. مانا بىر ئۆلۈك بىر ئادەم بار. ئۇنىڭغا بىر ئۈممەت، مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن بىر جامائەت نېمە ئوقۇپتۇ؟ جىنازا نامىزى ئوقۇپتۇ. جىنازىسىنى ھەم ئوقۇپتۇ. بۇنىڭكى سانى 100گە يېتىپتۇ. 100گە يەتكەن بولسا، ھەممىسى بۇ ئادەمنى ئۆزى ئۇنىڭغا نېمە قىپتۇ؟ شاپائەت تەلەپ قىپتۇ. يا ئاللا، مۇشۇ ئادەمنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلسىلا، ئۇ دۇنيادا خار قىلىپ قويمىسىلا، مەرتىۋىسىنى ئاغ قىلسا، ئۇ گۇناھسىز مەغپىرەت قىلىپ، ئەپۇ قىلىپ كەتسىلە، مۇشۇ گۇناھنى يۇتۇپ كەتسىلە، بۇلار ئاللاغا شاپائەت قىلىپ تىلەپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنداق بىر ئىش يوق. مەگەر ئاشتاق 100 ئەتراپىدا ئاشتاق جىق ئادەم ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئاشۇ قىلغان شاپائىتىنى قوبۇل قىلىپ، بۇ ئادەم مەنپەئەتچى قىلىنىدۇ. يەنى ئاللا تائالا شۇ دۇئاغا ئاساسەن ئاشتاق قىلىدۇ دېگەن پەيغەمبەر ھەدىسى بار. مۇشۇ. يەنە سەئد ئىبن ئۇبادە رەزىياللاھۇ تائالا شۇنداق رىۋايەت قىلغان. سەئد ئىبن ئۇبادە شۇنداق دېگەن: يا رەسۇلۇللا، سەئدنىڭكى ئاپىسى ئۆلۈپ كەتتى. يەنى مېنىڭ ئاپام ئۆلۈپ كەتتى. ئانداق بولغاندىكىن ئاپامنىڭكى ھەققىدە قانداق بىر سەدىقىنى قىلسام، ئۇ چاغدا ئەڭ ئەۋزەل بولىدۇ. يەنى ئۇ ئاپامنىڭ ئۆزىگە ھازىر ئۆلۈپ كەتتى. قانداق بىر سەدىقە قىلسام، ئۇنىڭكى ساۋابى بەك يېتىپ، بەك ئوبدان يېتىپ، بەك ئۇ دۇنيادىكى ئىش بەك ئوبدان بولىدۇ، دەپتۇ. دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سۇ دەپتۇ. سەن سۇ كولاپ، مۇشۇ قۇدۇق كولاپ، شۇنداق قىلىش ئارقىلىق بۇنى ئاپاڭنىڭ نامىدا ئاتاپ مۇشۇنداق قىلساڭ، بۇنىڭكى ساۋابى بەك كاتتا بولىدۇ، دەپتۇ. شۇنىڭ بىلەن سەئد ئىبن ئۇبادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر قۇدۇقچۇ كولاپتۇ. كولاپ بۇ ئۇممۇ سەئدى ئۈچۈن نېمە ۋەخپى دەپ ئاتاپتۇ. مانا بۇچۇ. بۇنى نېمە دەيسىز؟ يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. دۇئا بالانىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇنى قايتۇرىدۇ. سەدىقە رەب تائالانىڭكى غەزىپىنى ئۆچۈرىدۇ، دېدى. بۇ يەردە بۇ دۇئانىڭ ئۆزى بالانى قايتۇرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى يا ئۆلۈك ياكى نېمە، ھايات ئادەمنى دېمەكلىك. ئەمدى ئاللا دەينا، سەدىقە مۇشۇ رەب تائالانىڭ غەزىپىنىچۇ نېمە قىلىدۇ؟ ئۇنى قايتۇرىدۇ، ئۆچۈرىدۇ دېگەن ئۆزى. مانا ئۆلۈپ كەتكەن ئادەمگە ياكى ھايات قالغان ئادەمگە ئاللانى غەزەپ قىلماقچى بولغان بولسا، بىر ئادەم ئۆزى ئۇنىڭغا قارىتا سەدىقە قىلغان بولسا، ئۇنى ئۆچۈرىدۇ دېمەكلىك. بۇ ئام. ئام بولغاندىن كېيىن مەيلى ئۇ ھايات بولسۇن، مەيلى ئۆلۈك بولسۇن، شۇ ئادەم ئاللا ئاچچىقى كېلىپ، ئۇ ئادەم غەزەپ قىلىپ، ئۇ ئادەم خاتا، ھارام نەرسە قىلىپ قويغان بولسا، ئاندىن كېيىن ئاللانىڭ غەزىپى ئۇنىڭ تۇغقانلىرى يا ئۆزى يا نېمە دېمەپتۇ، يا تۇغقان دېمەپتۇ، بۇ ئام. ئۇنداق بولغاندىن كېيىن ئاشۇ قانداق بىر ئادەم، شۇ ئادەم ئاشۇنداق قىلغان بولسا، ئۆچۈرىدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇنداقچۇ بولىدۇ. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، جەزمەن بىر ئالىم، بىر ئۆگەتكۈچى كىشى ۋە ئۆگەنگەن كىشى قاچانكى بۇ ئىككىسى بىر يېزىنىڭ قېشىدىن ئۆتكەن بولسا، جەزمەن ئاللا تائالا مانا ئاش قەبرىدىكى بولغان ئازابنى مانا ئاشۇ يېزىدىن 40 يىل كۆتۈرۈۋالدى دەپتۇ. نېمىشقا؟ چۈنكى ئالىم نېمە ئۇ؟ ئۇ ئالىم شۇنداق بىر نېمە، ياخشى ئىش قىلىدۇ. ھەم ئۆگەنگۈچىمۇ نېمە قىلىدۇ؟ ياخشى ئىش قىلىپ، مۇشۇ ئىلمىنى ئۆگىنىپ، ئۆزى ئەمەل قىلىش بىلەن بىرلىكتە، بۇ قۇرئان ھەدىسنىڭ ئىلمىنى ئۆزى يايىمەن دەيدىغان گەپ. مانا بۇنىڭغا قاراپ ھەم ئۆگەتكۈچى بولغان ئۇستازى، ھەم ئۆگەنگۈچى بولغان ئۇستازى ناھايىتى كاتتا كىشى بولغان بولىدۇ. مانا مۇشۇنىڭكى ھۆرمىتىدىن ئاشۇ يەردىن بىر ئالىم ئۆتۈپ قالسا، بىر يېزىنىڭ ئۆزىدىن، ئاشۇ قەبرىدىكى ئازابنىڭ ئۆزى 40 يىل بولمايدىكەن. مانا دۇئا قىلسىغۇ ئەسلى بولمايدىكەن، دۇئا قىلماي ئاشتاق بىر بەرىكەتلىك ئادەمنىڭ ئۆزى ھەقىقىي تەقۋا مۇشتاق بولىدۇ دەپتۇ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىدىكەن بۇنىڭدا؟ يېتىدىكەن دەيمىز. مانا بۇ بابتا ھەدىس ۋە ئەسەرلەر ساناشتىنمۇ جىق. ئۇنداق بولغاندىكىن بىز ئۆلۈپ كەتكەن تۇغقانلىرىنىڭ ئۆزىگە بۇ دۇنيادا قانداق بىر ئادەم، بولۇپمۇ بالا-ۋاقىنىڭ ئۆزى، يېقىن ئاغىنىسى ۋە تۇغقان ئۆزى ئۇنىڭغا نېمە قىپتۇ؟ دۇئا قىپتۇ. ياكى خەير ئېھسان قىپتۇ، يا قۇرئان ئوقۇتۇپتۇ، يا ئىككى رەكەت ناماز ئوقۇپتۇ، يا ھەج قىپتۇ، يا ئۆمرە قىپتۇ. قانداقلىق بىر ياخشى ئىش قىلىپ قويغان بولسا ياكى بىر يەرنى ۋەقىپ ئاتىسا ئاتاپتۇ. ئاتىغان بولسا بۇنىڭكى ساۋابى مانا ئاش نەرسىگىچۇ، ئاش ئۆلگەن كىشىگىچۇ بولىدۇ. مۇشۇنداق دەپ نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ مۇشۇنداقچۇ ئېتىقادچۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر نەرسە بار. ئەمدى ئاللا تائالا دۇئالارنى ئىجابەت قىلىدۇ. بىزنىڭ ئېتىقادىمىز شۇ. بىزنىڭ قانداق ئېتىقادىمىز؟ يەنى ئاللا تائالا بەندىلىرىنىڭ ئۆزىنىڭكى قىلغان دۇئاسىنى ئىجابەت قىلىدۇ دەپ ئېتىقاد قىلىمىز. ۋە بەندىلەرنىڭكى ئۆزىنىڭ ھاجىتى قالغان بولسا، بۇنى ئادا قىلىدۇ دەپ ئېتىقادچۇ قىلىمىز. نېمىشقا؟ ئاللا تائالا نېمە دېدى؟ ئۇدئۇنى ئەستەجىب لەكۇم دېدى. ماڭا دۇئا قىلىڭلار، دۇئا قىلساڭلار، مەن سېنىڭكى ئۈچۈن دۇئايىڭنى ئىجابەت قىلىمەن، شۇ دېدى. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېدى؟ سىلىنىڭكى رەببىڭلار تىرىك، ئېسىل بىر زاتتۇر. ئۇ ئۆزىنىڭكى بەندىسى قولىنى كۆتۈرۈپ دۇئا قىلسا، ئۇنى قۇرۇق قول ياندۇرۇۋېتىشىدىن ھايا قىلىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىكىن، بىزنىڭكى ئېتىقادىمىزدا جەزمەن دۇئا قىلسا بىر ئادەم، شۇ دۇئانىڭكى مەقبۇل بولۇشىنىڭكى، ئاللانىڭكى قوبۇل قىلىشىنىڭكى ئۇنىڭكى شەرتلىرىچۇ بار. شۇ شەرتكە ئاساسەن چۈشكەن بولسا، جەزمەن ئىجابەتچۇ بولىدۇ. نېمە؟ ئىجابەتچۇ بولىدۇ. بۇنىڭدا ھېچقانداق ئىجابەت بولمايدىغان تەرىپى يوق. خوش، ئۇنداق بولسا ھازىر نېمە ئۈچۈن بولمايدۇ؟ چۈنكى دۇئانىڭكى ئۆزىنى ئىجابەت، شۇ دۇئا قىلىۋاتقان ئادەم بۇنى قىلماقلىق. بۇنى نېمە قىلماقلىق ئۇنى؟ قىلماقلىق. قىلمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ دۇئانىڭ ئۆزى مانا ھازىر كۈنىمىزنىڭ ئۆزىدە بۇ ئىجابەتچۇ بولماقتا. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى مەشھۇر ھەدىسىنىڭ ئۆزىدە، مانا بىر ئادەمنىڭ ئۆزى، نېمە دېدى بىر ئادەمنىڭ ئۆزى؟ سەپەردە شۇنداق جاپا مۇشەققەت تارتىپ، كېلىدۇ ۋە شۇ كىيىملىرى يول، مۇشۇ چاچلىرى ھەممىسى ئاشۇنداق پاسكىنا تۇرۇپ، بۇ ئادەم ئۆزىنىڭ قولىنى ئاشۇ تازا ئاللاغا سېغىنىپ، تازا بىچارە بولغان ۋاقتىدا دۇئانى كۆتۈرۈپ، «ھى ئاللا، ئاللا، ئاللا» دەيدۇ. لېكىن بۇ ئادەمنىڭكى يېمىكى، ئىچمىكى، پايدىلىنىۋاتقان نەرسىسى ھارام. ھارام بولغاندىن كېيىن ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ دۇئاسى قانداق ئىجابەت قىلىنىدۇ؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى شۇ بار. ئۇنىڭدىن باشقا، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نېمە دېدى؟ مانا، «إليه يصعد الكلم الطيب». پەقەت ئاللا تائالاغا ياخشى سۆز، پاكىز سۆز يېتىدۇ دېدى. يەنى پاكىز سۆز دېگەن گەپ، مانا ئىسلام دىنىمىزنىڭ روھىغا ئۇيغۇن بولغان، ھارام، مۇنداق نەرسە، مانا گۇناھ نەرسە ئارىلىشىپ قالمىغان شۇنداق نەرسىلەر ئاللاغىچۇ كۆتۈرۈلىدۇ دېدى. ئۇنىڭغا قارىتا ئەگەر ھارام نەرسە ئارىلىشىپ كەپتۇ، ئۇ گۇناھ نەرسىنى قىلىپ كەپتۇ بۇ ئادەم. مانا بۇ يا يەپ كەپتۇ، يا ئىچىپ كەپتۇ، گۇناھ مەسىيەتنى قىلىپ كېتىپتۇ. ئاللا، ئاللانىڭ رەسۇلى قىلغان ئىشنى قىلماپتۇ. قىلماي تۇرۇپ ئاندىن كېيىن دۇئا قىلغان بولسا، بۇ ئادەم بىلەن بۇنىڭكى ئوتتۇرىسىدىكى نېمە؟ پاسىل. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزى بىر ھارام نەرسىنى يەپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭكى 70، 40 كۈنلۈك نامىزى مەقبۇل ئەمەس. مانا بۇنداق بىر گۆشنىڭ ئۆزى ھارامدىن ئۆسۈپ قالغان بولسا، بۇنىڭغا ئەڭ مۇۋاپىق بولغان نەرسە دوزاخنىڭ ئوتى بىلەن نېمە قىلىش؟ كۆيدۈرۈش دېگەن نېمە بار؟ ھەدىسلىرىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە سىلەر مانا ماڭا دۇئا قىلىڭلار، مەن ئىجابەت قىلىمەن دېگىنى، يەنى ئاللاغا دۇئا قىلغان ۋاقىتتا ئاللاغا لايىق دۇئا قىلغان گەپ. ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ رەسمىي قۇرئان ھەدىسنىڭ روھىغا ئاساسەن شۇ شەكىلدە قىلغان گەپ. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى پۈتۈن شۇ تاشقىرى ئەزانىڭ ئۆزى، كىيىم-كېچەك، ۋاكانە پاكىز بولۇشى كېرەك. شۇنىڭدەك بۇ ئادەمنىڭكى مەنىۋىيىتى، روھىيىتى ئۆزى پاكىز بولۇشى كېرەككى، ھەرگىز رىيا، شىرك، نېمە، شىرك، بىدئەت دېگەندەك بۇنداق بىر نەرسە بۇ ئادەمنىڭ ئېتىقادىدىچۇ بولماسلىقى كېرەك. ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى مانا زاھىرىي تەرەپتىن ئۆزى ھارام، گۇناھ، مەسىيەتنى قىلمىغان بولۇشى كېرەك. قىلماي ئاپئاق پاكىز بولغان ۋاقتىدا بۇنداق قىلىش كېرەك. ھەم شۇ ۋاقىتتا بۇ ئادەم ئۆزى شۇ دۇئاغا رەسمىي قەلبىنىڭ ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ رەسمىي ئۇ قەلبى ئويغاق بولۇشى كېرەك. ئاغزىدا ئاشۇ نېمىدەك، ئۇ چاغدا ماكىنىدەك شارت دەپ قويۇپ، قەلبىنىڭ ئۆزى ھېچقانداق نەرسە ئۇخلاپ كەپ ئۇنداق قىلغان دۇئانىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ ئىجابەت ئەمەس. ئەمما شۇنداق بولسىمۇ، ئاللا تائالا نېمە دېدى بۇ يەردە؟ ئۇدئۇنى، ماڭا دۇئا قىلىڭلار دېدى. ئەمدى بۇ ئادەم قانداقلا قىلسۇن، دۇئا بولۇش زات ئىجابەت بولدى دەپ قىلىمىز. ئەمما يەنە بىر جەزم قىلىپ قىلىش كېرەك ئەمدى ئۇنى. ئەمدى بۇ يەردە دۇئا قىلىشنىڭ ئۆزى بىر ئىبادەت. مەيلى ئۇ نېمە قىلسۇن، ئىجابەت قىلىش ئاللا ئۆزى بىلىدۇ، بىزگە مەلۇم ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇنى قىلىشنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدىكى ئايەتكە ئاساسەن، ئۇدئۇنى دېگەندىكى بۇ بۇيرۇققا بىز ئىجرا قىلدۇق، بۇ ساۋاب بولىدۇ. ئەمدى دۇئانىڭ ئىجابەت بولۇشى مۇنداق. دۇئانىڭ بىر قانچە ئىجابەت بولمايدىغان ئاشۇنداق بىر شەرەپلىرى بار، نېمىلەر شەرتلىرى بار. ئەمما يەنە دۇئانىڭكى ئۆزىنىڭ ئىجابەت بولمايدىغان مۇنداق بولىدۇ. دۇئا قىلغان ئادەمنى دەيدۇ، مۇشۇ 3-4 ياشلىق، يەنى 5-6 ئايلىق بولغان، مۇشۇ بىر نەرسە بىلگەن قەدەر بولغان كىشىلەرگە ئوخشايدۇ دۇئا قىلغان ئادەم. بۇ بالا قانداق قىلىدۇ؟ بۇ بالىنىڭ ئۆزى بىر نەرسە كېرەكنى بىلمىگەندىن كېيىن ئۆزىگە زەرەر بولغان نەرسە ئاپىدۇ، ئانى ئالىمەن دەيدۇ، قىلىمەن دەيدۇ، ئۇنىمەن دەيدۇ. ئاتا-ئانا بولغان ئادەم بىلگەندىن كېيىن نېمە دەيدۇ ئۇنىڭغا؟ ما بالام، سەن مانى قىلىۋاتىسەن، بۇنى قىلما دەپ، ئۇنىڭ ئورنىغا يەنە بىر بەردى ياكى ئۇنى ياندۇرۇۋاتىدۇ. ھازىر بۇنى ئوينىيالمايسەن، كەلگۈسى دەيسەن ياكى بۇنى ئاياغدا ئوينا، شۇ چاغدا قىل، بۇنى ئىشلەت دەيدۇ. ئۇنى شۇنداق قىل. يەنى دېمەك، ئىنسانلارنىڭ قىلغان دۇئاسىنىڭ جەزمەن مەنپەئەتى بار. مۇشۇ شەرتكە ئاساسەن چۈشسە. ئەگەر شۇ شەرتكە ئاساسەن چۈشۈپ بۇ ئادەمنىڭ ئۆزى دۇئا قىلغان بولسا، ئاللانىڭكى ئىلمى ئەزىلى ئارقىلىق بۇ ئادەمنىڭكى ئاش دۇئا ئالسام، ئاش دۇئا ئالسام بۇ ئىشنى قىلىپ بېرىدىغانغا مۇۋاپىق دەپ ئىلمى ئەزەلگە مۇۋاپىق كەلگەن بولسا، ئاللا تائالا شۇ ئىشنى ئۆزىنى نېمە قىلىپ بېرىدۇ؟ ئۇنى ئىجرا قىلىپ شۇ ئەمەلىيەتتە قىلىپ بېرىدۇ. بۇنداق ئىشنىڭ ئۆزى تارىختىن بۇيان بولۇقلۇق، پەيغەمبەرلەرگىمۇ بولۇقلۇق نېمە ئۇ؟ ئەمەلىيەتتە ئۆتكەن ئىش. ئەمدى يەنە بىر دۇئا بار. ئۇ دۇئانىڭ ئۆزى، مانا ھازىرقى شىۋالنىڭكىدەك، بۇ ئادەمنىڭكى دۇئانىڭ ئۆزى قانداق؟ بىز مانى بەرسۇن دەپ ئاللادىن يىغلاپ دۇئا قىلدۇق. دۇئا قىلساق، ئۇنىڭكى بىزگە بولمايدىغانلىقىنى ئاللا بىلىدۇ. بىلگەندىكى سىز ئۇنىڭ ئورنىغا ماچۇ ياخشى دەپ بالا بىز ئاشتاققاندەك، ئاللا تائالا بۇنىڭكى ئورنىغا ئوخشىمىغان، يەنە ئويلىمىغان يەردە يەنە مېنى قىلىپ بەر دەيدۇ. بۇچۇ. ئۈچىنچىدىن، بۇ ئادەمنىڭ دۇئاسى بىز ئالدىراڭ بولغاندىن كېيىن، ھازىر قىلىپ بەرسۇن دەپ مۇنداق ئوقۇپ قالغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا ھازىر بۇ دۇنيادا ما يەردە بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى دېرىسى ئۆلگەندىن كېيىن بولىدۇ، ئا دۇنيادا كېلىدۇ دېگەندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئۇ دۇئانىڭكى ئا يەردە تەسىرى ئا دۇنيادا كۆرۈلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، دۇئانىڭكى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئايرىم بىر ئىبادەت بولغاندىن كېيىن، بۇنىڭكى جەزمەن نېمىسى بار؟ پايدىسى بار دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقادچى قىلىمىز. مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. مانا دۇئانىڭ ئىجابەت بۇ ئۈچ مەسىلىنىڭ ئۆزىدە. مانا بىر بەندە گۇناھ ئىشنى قىلمىسىلا، گۇناھ دېگەن جىق ئەنە. ياكى قەتىئەتى رەھم، ئۆزىنىڭكى ئانا بىر، ئاتا بىر، بىر قورساقتىن چىققان تۇغقانلىرىنىڭ ئۆزىنى دۇنياۋى ئىشىدا دەپ ئۇ چاغدا ئازارلىشىپ، بىر-بىرسى ئالاقە ئۈزۈپ، مانا مۇشۇنداق قىلمىسا، يەنە ئۈچىنچىدىن، ئۇ ئادەمنى ئالدىرىمىسىلا، ئاللا تائالا ئۇ بەندىنىڭ دۇئانى نېمە قىلىدۇ؟ ئىجابەت قىلىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. ئۇنداق بولغاندىن كېيىن دۇئانىڭ ئىجابەت قىلىشى نېمىشقا؟ چۈنكى ھازىر گۇناھ ناھايىتى جىق. نېمە؟ ھەددى ھېسابسىز. مەن پېرىشتە ھېچكىم دېيەلمەيدۇ. بۇ گۇناھنىڭكى ئۆزى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ھېچ بولمىسا بىز ئۇنى ئارىلاشمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى كۆرمىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەردە يېتىتتى. ھازىر گۇناھنىڭ ئۆزى شۇنداق ئاۋۇپ كەتتىكى، ئاسانلىشىپ كەتتىكى، ھەتتاكى ئۆينىڭ ئىچىگە كىرىۋېلىپ كۆزۈم يۇمۇۋالساقمۇ، ھازىر ئالاقە تېلېفون بىر نەرسىگە بولغاندىن كېيىن، ئاشۇ دىققەت قىلمىساقتىمۇ، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزى كۆرۈپ قالىدۇ ئەنە. مۇنداق بىر زامان ياشاۋاتىمىز. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئاللا تائالا گۇناھنى قىلماڭلار، گۇناھنى شۇ شېرىك بولماڭلار، ئۇنى توسۇڭلار دەپ تۇرسا، ئۇنى ئاپىرىپ مۇشۇنداق قىلالمىساق، ئەمما مەجبۇر بولۇپ قالدۇق. ھە، ئۇنى بولسىمۇ، ئەمما بۇنىڭغا قارىتا تېخى ئۆزىمىز لەززەت تېپىپ ئۇنىڭ ئۆزىدىن، ئاشۇنداق قىلىپ يالىڭاچ، ئاشۇنداق بىر نەرسە كېرەكنى ئۆزى قاراپ مۇنداقكەن دەپ، ئاشۇنداق ھارام نەرسە كېرەكنى قىلىمىز. ئارقىدىن ئاپىرىپ، ئاندىن خەپ بولۇپ دۇئا قىلساق، ئاللا ئىجابەت قىلمىدى. ئاللا يوق ئوخشايدۇ، خەپ بولۇپ ئاندىن ئاندىن قىلىمىز. بۇ توغرىما؟ توغرا ئەمەس. ئۇنىڭدىن باشقا قانداق؟ مۆمىن مۇسۇلمانلار ئۆزى بىر قېرىنداش. بولۇپمۇ ئاتا-ئانىدىن بىللە بولغان بۇ نېمە قېرىنداش؟ بۇنىڭغا ئالاقىدار كىچىككىنە دۇنيانىڭ مەنپەئەتى بىر-بىرسى ئاداۋەتلىشىپ، ئۆلتۈرۈشۈپ، بىر گەپلەشمەي مۇشۇنداق قىلىمىز. بۇ ئىش ناھايىتى جىق. يەنە بىرسى نېمە؟ ئالدىراڭغۇ. شۇنىڭ سەۋەبىدىن ئاندىن كېيىن دۇئا نېمە بولمايدۇ؟ ئىجابەتچۇ بولمايدۇ. ئىجابەت جەزمەن نېمە قىلىدۇ ئۇ؟ بولىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى گەپنىڭكى ئاساسى بۇ يەردە دۇئانىڭ ئىجابەتنىڭ ئاساسى بۇ يەردە نېمىگە توختايدۇ؟ ھەر بىر ئىشنىڭ نىيەتنىڭكى سادىق بولۇشى كېرەك. يەنى سىز بار كۆڭلىڭىزدە رەسمىي شۇ ئاغزىدىن چىققان گەپنى ئۆزىنى بىلىپ، رەسمىي سىز شۇ گەپ سادىقمۇ؟ راست ئۇنىڭغا ئېھتىياجىڭىز بارمۇ؟ بۇ. ئىككىنچىدىن، ئۇ ئادەمنىڭكى نىيىتىنىڭ ئۆزى خالىس بولۇشى كېرەك. ئۇ مۇنداق قىلسۇن ياكى ئانداق قىلسۇن بولماي، ئاغزىمىزنى مۇنداق قىلىپ، كۆڭلىمىزنى باشقا يەرنى ئويلاپ ياكى ئۇنى بىلمەي غەپلەت ھالەتتە بولمىسا بولمايدۇ. قەلبىنىڭ ئۆزى ھازىرچۇ بولۇشى كېرەك. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ئاللا تائالاغا سىلى دۇئا قىلغان ۋاقتىدا دۇئايىمىز رەسمىي ئىجابەت بولىدۇ دەپ كەسكىن ھالەتتىچۇ قىلىڭلار. يەنە بىلىڭلاركى، ئاللا تائالا غەپلەت، قەلبى نېمە، ھېچقانداق بىر نەرسە ئاللادىن قورقۇش ياكى يوق، بۇنداق بىر ئادەمنىڭكى قەلبى ئاشتاق بولغان بولسا، بۇنىڭكى دۇئاسىنى ئىجابەت قىلمايدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى شۇ قىلغان ئاغزى چىققان دۇئا بىلەن رەسمىي بۇ ئادەمنىڭكى قەلبى ئورتاقلىشىشى كېرەك. ئەمما دۇئانىڭ ئۆزىدە شۇنداق ئاپتوماتىك ھالدا ھۇرۇر ئوقۇپ، ئۇنىڭ نېمە دېگەنىنى ئۇقماي، ھەتتا دۇئا قىلغاندا ئۇخلاپ قېلىپ، ھەتتا باشقا يەرنى غەم قىلىپ قىلساق، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزىدە نىيەتنىڭ ئۆزىدە بارما ئۇ؟ شەكىل ئۇ. شەكىلنى ئاللا نېمە قىلمايدۇ؟ ئۇنى قوبۇلچۇ قىلمايدۇ. نېمە قىلمايدۇ؟ ئۇنى قوبۇلچۇ قىلمايدۇ. شۇڭا مانا ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ئىنناللاھا لا يەنزۇرۇ ئىلا قۇلۇبىكۇم. ۋەلاكىن يەنزۇرۇ ئىلا ئەمالىكۇم. مانا ئاللا تائالا سېنىڭ قەلبىڭگە قارىمايدۇ، بۇ ئەمەلنىڭكى نېمىسى بۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن ئىننەمەل ئەمالۇ بىننىيات. مانا ئەمەلنىڭكى قانداق بولۇشى بىر ئادەم نىيىتىگە باغلىق دېدى. نىيەت قانداق بولغان بولسا، مەن بىلىپ تۇرىمەن، شۇ بويىچە مۇئامىلە قىلىمەن دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ نىيىتى، كۆڭلى، روھى، نېمىسى، پىكرى، خىيالى باشقا يەردە تۇرۇپ، ئا يەردە قىلىپ بۇنداق تۇرسا، ئۇ چاغدا بۇ ئاغزى مۇنداق قىلغان بىلەن ئۇ ئورتاق كەلمىسە، ئاللا ھەممىنى بىلىپ تۇرسا، ئەلىمۇ بىزاتى سۇدۇر. قانداقكى سىزنىڭ تاشقى ئەھۋالىڭىزنى ھەممىسى بىلگەندەك، ئىچكى دۇنيانىڭىزنى ھەممىنى شۇ ئاللا بىلىپ تۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىلگەندىكىن سىز ئۇنداق قىلدى دەپ قىلىپ قويۇپ، ئاخىرىدا ئاندىن كېيىن خاتا ئىشنى ئۆزىڭىز قىلىپ، دۇئا ئىجابەت بولماي، ئاندىن كېيىن ئۇنىڭ ھازىر دىندىن خاپا بولۇپ، ئاندىن مۇشتاق قىلىپ، مۇشتاق دەپ قىلسىڭىز بولامدۇ؟ بۇ توغرىچۇ ئەمەس. ئەمدى يەنە بىر گەپ بار. بۇ يەردە بىزنىڭكى مۇسۇلمان ئەھلى ئىلىملىرىمىز، ئالىملىرىمىز مانا ئايات دېيىش دېيىلەمدۇ؟ كاپىرنىڭكى دۇئاسى ئىجابەت بولامدۇ، بولمامدۇ؟ دۇئانى ئىجابەت بولامدۇ، بولمامدۇ دەپ مۇشتاق دېسەك بولامدۇ، بولمامدۇ دەپتۇ. مۇشتاق بار يا، ئەمدى كاپىرنىڭ ئەھۋالىغا قاراپ، مۇشۇ دۇئا قىلىپ، ئاللا تائالانىڭ گۇناھى ئىجابەت قىلىپ كەتكەن شۇمامدا دېسەك، مۇشۇ گەپنى ئىجابەت بولامدۇ، بولمامدۇ، بولىدىغان شۇمامدۇ دېيىشنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ زادى بولمايدۇ ئەمدى، ئىجابەت بولمايدۇ. مۇشۇنداق دېيىلىپ قالسا، بىر مۇئمىن مۇسۇلمان دەپ قالسا، بۇ گەپ دۇرۇسمۇ دېسە، دۇرۇس، قەتئىي بولمايدۇ دەيدۇ. ئۆلىمالىرىمىز ھەممىسى بولمايدۇ بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزىنى دەيدۇ. نېمىشقا؟ ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىمدىكى «ۋەما دۇئائۇل كافىرىنە ئىللا فى زالال». كاپىرنىڭ دۇئاسى پەقەت نېمىدە؟ زالالدا دېدى. يەنى ھەرگىز نېمە ئىجابەت بولۇنمايدۇ، ئۇ مەقبۇلچۇ قىلىنمايدۇ. چۈنكى دۇئانىڭ ئىجابەت بولۇشىنىڭ بىردىنبىر شەرتى جەزمەن ئاللا بار بىر، ھەممە نەرسىنى ياراتتى. ئۇ زاتنىڭ ئۆزى ھازىر مەۋجۇت. ئۆلگەندىن كېيىن سىزنى تىرىلدۈرۈپ، پۈتۈن قالغان ئىشنىڭ ئۆزىنى ھېسابقا ئالىدىغان مۇشتاق زات ئۇ دەيدىغان ئېتىقادىڭىز بولۇشى كېرەك. يەنى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا. ئۇ بولماي تۇرۇپ قانداق ئۇ كىشىنىڭ دۇئاسى ئىجابەت بولىدۇ كاپىرنىڭ؟ ۋە ئۇنىڭ ئۈچىنچى جەزمەن ئۇ كاپىر ئاللاغا پەقەت ئۇنى تونۇماي نېمە قىلىدۇ؟ دۇئاچۇ قىلىدۇ. قىلىپ قالسا ماڭا قىلىدۇ. ئەمدى ئەگەر ئاشۇنداق قىلىپ قالسىمۇ، ئۆزىنىڭكى ئىقرارىغا نېمە؟ زىت. ئۆزىنىڭ ئىقرارى نېمىتى؟ مانا پۈتكۈل كائىنات ياراتقان ئۇنداق بىر ئاللا يا كۈچ ئۇنداقچۇ يوق. مەيلى خۇدا دەڭ ياكى بىر نەرسە دەڭ. ئۇ نېمە؟ پۈتكۈل كائىنات مەۋجۇداتنىڭ ئۆزى ئۆزلۈكىدىن پەيدا بولۇپ، مۇشۇ تەرەققىيات، تەدرىجىي تەرەققىيات دەيلى ھازىرقى مۇشۇ دارۋىننىڭ نېمىسىگە ئاساسەن. مانا مۇشۇمۇ پەيدا بولغان ياكى ئۆزىنىڭ ئېتىقادىغا ئاساسەن، مەسىلەن، باشقا بىر دىنغا ئېتىقاد قىلىپ قالغان بولسا، مېنىڭكى بۇتۇم ياكى مېنىڭ پالان نېمەم مۇشۇ پەيدا قىلغان دەپ ئاشۇنداق نېمە قىلغان گەپ ئۇ چاغدا، ئۇ چاغدا شۇ دەيدىغان گەپ. دېگەندىكىن ئاپىرىپ بۇ كائىناتنىڭ ھەممىسى مۇشۇنداق نېمە قىلىدىكەن زاتنىڭ ئۆزىگە ئۆزى ئىقرارسىز نېمە زىت. ئۇنداق بولغاندىكىن بۇنداق گەپنى ئۇلارغا ئىجابەت قىلىدىغان گەپ، كاپىرنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىدىغان گەپنىڭ ئۆزى نېمە خاتا، ھەرگىز دېيىشكىچە بولمايدۇ دەيدۇ. ئەمدى ئۇنداق بولسا مۇنداق بىر گەپ بار ھەدىستە. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. مانا مەزلۇم كىشىنىڭكى دۇئاسى ۋە ئەگەر چەندىكى ئۇ كاپىر بولسىمۇ ئىجابەت قىلىنىدۇ دېگەن بىر ھەدىس، ئۇنىڭغا نېمە دەيسىز دېسە، ئۇ چاغدا بۇ يەردە كاپىر بولىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىنى قاراتقان يېرى، مانا ئاللاغا تاندى، ئاللاغا يوق، جەننەت يوق، مۇھەممەد پەيغەمبەر ئەمەس، قۇرئان ئاللانىڭ سۆزى ئەمەس، بۇ نېمە؟ مۇھەممەد يېزىپ چىققان نەرسە دەپ ئاشۇنداق نېمە قىلىش ئۇ؟ مانا بۇ ئېتىقاد قىلىش. بۇ نېمە؟ كۇپۇر. بۇ يەردىكى كۇپۇرنىڭ ئۆزى، بۇ يەردە نېمە؟ كۇپۇرنىڭ ئۆزى ئۇ مەنىدە كاپىر ئەمەس. يەنى كاپىر، مەزلۇم كىشىنىڭ ئۆزى ۋە ئەگەر چەندىكى كاپىر بولسىمۇ ئىجابەت قىلىنىدۇ دېگەن گەپ، بۇ يەردە كاپىر دېگەن گەپنىڭ ئۆزى ئاللانىڭ بەرگەن نېمىتىگە ئىنكار قىلىپ، شۇ دېگەن بويىچە ئىش قىلمىغان نېمە؟ تۇزكور دېگەن گەپ بولىدۇ. تۇزكور كەلسىمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ دۇئاسى نېمە قىلىدۇ؟ ئۇ ئىجابەت قىلىدۇ دېگەن گەپ. ئۇ كاپىر بولسىمۇ دۇئانى ئىجابەت قىلىدۇ دېگەن گەپچۇ ئەمەس، بىز بىلىۋاتقان دەيدۇ ئەمدى. ئەمدى شۇنداق بولسىمۇ، يەنە بەزى ئۆلىمالىرىمىز كاپىرنىڭكى قىلغان دۇئاسى ئىجابەت دەپ مۇشۇنداق دېگەنلەر باركەن. نېمىشقا؟ ئاللا تائالانىڭكى، مانا، ئىبلىستىن ھېكايە قىلىپ، ئاللا تائالا شۇنداق دەپتىكەن. نېمە دەپتۇ شۇ چاغنىڭ ئۆزىدە ئىبلىس؟ رەببى فەئەنزىرنى ئىلا يەۋمى يۇبئەسۇن. مانا ئىبلىس، مانا ئاللا تائالانىڭكى بۇيرۇق ئۇنىماي، ئادەم ئەلەيھىسسالامغا تازىم قىلىپ ھۆرمەت بىلدۈر دېسە نېمە دېدى؟ ئەنە خەيرۇ مىنھۇ. مەن ئادەمدىن كاتتا تۇرسام، سەن ئۇنى لايدىن، خەلەقتەھۇ مىن تىن. سەن ئۇنى لايدىن ياراتتىڭ، مېنىچۇ ئوتتىن ياراتتىڭ. مەن دېگەن ئۇنىڭدىن يۇقىرى. مەن ئۇنى تازىم قىلمايمەن دېگەندىن كېيىن نېمە بولۇپ كەتتى ئۇ؟ كاپىر بولۇپ كەتتى. كاپىر بولۇپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى دەرھال ئازاب، ئەمدى كاپىر بولغاندىن كېيىن، گېپى ئۇنىمىغاندىن كېيىن، ئاللا تائالا بۇنى رەسمىي غەزەپ قىلىپ، ئۇنى يوق قىلماقچى. يوق قىلماقچى بولغاندا دەرھال ئۇ نېمە قىلدى؟ دۇئا قىلدى. نېمە دەپ؟ رەببى ئەنزىرنى ئىلا يەۋمى يۇبئەسۇن. ئى ئاللا، مېنى قىيامەتكە كېچىكتۈرسىلە. مېنى ئۇ نېمە قىلمىسىلا؟ يوق قىلمىسىلا دەپ، كاپىر بولغان ئىبلىس شۇنداق دۇئا قىلدى. دۇئا قىلغاندىن كېيىن ئاللا تائالا نېمە دېدىكەن؟ ئىننەكە لەمىنەل مۇنزەرىن. جەزمەن سەن قىيامەتكە ياشايدىغان مەخلۇقاتنىڭ قاتارىدا، سەن شۇنداق ياشايسەن دېدى. دېگەندىن كېيىن نېمە دېدى شەيتان ئاخىرىدا؟ ئۇنداق بولسا مەن ئادەمنى دەپ مۇشتاق سېنىڭ ئالدىڭدا كاپىر بولدۇم. كاپىر بولغاندىن كېيىن سېنىڭكى بەندىلىرىڭ ھەممىنى، ھەممە تەرەپتىن كېلىش ئارقىلىق مەن ئازدۇرۇۋاتىمەن دېدى. ئازدۇرۇۋاتىمەن دېگەندىن كېيىن ئاللا تائالا ياق دېمەي نېمە دېدى؟ ئىللەل مۇخلەسىن. پەقەت شۇ مېنىڭ بەندىلىرىم ئىچىدىن خالىس، مەن نېمە دېسەم شۇ بۇ نەرسە قىلىدىغان، شۇ بويىچە ئىشىنىدىغان، ئەمەل قىلىدىغان مۇشۇنداق كىشىلەر بولسا سېنىڭ ئۇنى ئازدۇرالمايسەن. قالغىنى قانداق قىلساڭ مەيلى دەپ ھوقۇقنى شۇ بەردى. مۇشۇ يەردە ئىبلىس كاپىر بولدى. كاپىر ئاشۇ دۇئانى قىپتى. ئاللا نېمە قىلدى؟ ئۇنى ئىجابەت قىلدى بىلەن. كاپىرمۇ دۇئا قىلسا ئىجابەت بولىدىكەن دەپتۇ. دېسە ئاللا تائالا نېمە دېدى؟ ئىننەكە مىنەل مۇنزەرىن دېدى. مانا بۇ ئىجابەت ئەمەسمۇ؟ ئۇنداق بولسا كاپىرمۇ دۇئا قىلسا ئىجابەت بولىدىكەن دەپتۇ. مانا بۇنىڭغا ئەبۇل قاسىم ھەكىم ۋە ئەبۇ نەسر دەبۇسى دېگەن ئادەمنىڭكى ئۆزى مۇشۇ گەپكە بېرىپتۇ. ئەڭ كاتتا ئالىملار. ۋە دېدى سەدرۇ شەھىد. بىزنىڭ ھەنىپىي مەزھەپنىڭ ئىچىدە چىققان شەرھۇ مۇخسۇرقايىن يازغان بىر ئالىم بار، ئوتتۇرا ئاسىيالىق. شۇ ئادەم شۇنداق بۇ گەپ پەتىۋا بېرىلىدۇ دەپتۇ. مۇشۇنداق بىر گەپ باركەن. ئەمدى بۇ يەردە دەلىل بار-دە ئەمدى. ئەمدى چۈنكى بۇ توغرىلىق يەنە ئايەتلەر بار. مەسىلەن، جىق يەردە دەيدۇ قۇرئانى كەرىمدە. مۇشۇنداق بىر نەچچە ئادەمنىڭ بېيىڭىزگە چۈشۈپ، ۋاي، ئانداق، مۇنداق دەپ رەسمىي ئۆلىدىغان ۋاقتىمىزدا ھەممىسى ئۇ باش خاتىرجەم ۋاقتىدا، ۋاي، بىزگە ئىلاھ يوق، ئانداق يوق، مۇنداق يوق دەيدۇ. خاتىرجەم ياشاپ تۇرۇپ. ئەمما بېشىغا كۈن كېلىپ رەسمىي ئۆلىدىغان ۋاقتىمىزدا جان كېگىدە كەلگەن ۋاقىت نېمە دەيدۇ ئۇلار؟ يا رەببى، يا رەببى دەيدۇ دەيدىغان نېمە بار؟ ئايەتچۇ بار. يەنى مۇشۇنى كۆرسە بەزى ئۆلىمالار ئاشۇنىچۇ دەپ قالىدۇ ئەمدى. ئاشۇنداق گەپنى دەيدىغان گەپ. ئەمما بىزنىڭكى ھەقىقىي نېمىمىز، ئەھلى سۈننە ۋە جامائەنىڭ ئېتىقادى كاپىرلارنىڭ دۇئاسى ئىجابەت ئەمەس. ئەمدى ئۇ نېمە بولدى؟ ئۇنىڭكى ئۆزى ئۇ يەردە كاپىر بولمىش، ئاللا تائالانىڭكى يوق ياكى ئۇ ئىبلىس كاپىر بولغانلىقى ئەمەس. پەقەت ئاللا تائالانىڭكى ئۆزىنىڭ كىبىرلىكى ۋە ئۆزىنىڭكى ئىنادىنىڭكى سەۋەبىدىن ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللاغا گېپى ئۇنىماقلىق. ئۇنىمىغاندىن كېيىن شۇ ئۇنىمىغانلىق تەرەپتە بۇ يەر جەھد ئەمەس، تالىغانلىق ئەمەس. تالىغانلىق ئەمەس، بۇيرۇققا ئۇنىمىغانلىقتا ئاندىن كاپىر بولغانلىق بۇ. ئەمما ئاللا بار دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنىڭغا ئاساسەن ئاللانىڭ بۇيرۇقىنى ياراتماي، ئۇ چاغدا مەن نېمىتىم، قانداق قىلىمەن دېسە، بۇ ئادەم ھەرقانچە ناماز ئوقۇپ كەلسە كاپىر. شەيتان شۇنداق بوپتىكەن. بۇنى قالغان ئۆلىمالار نېمە دەيدۇ؟ مانا مۇشتاقچۇ دەپ قارايدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.